سلام زخبركم تخاتاتل كما يكنيهم مبار حجي كلتا حزيوم فليات عبيتي مورات سبات حيزلكم متي الله ممهرنا عباحونا دكتور شفنا هايلا مريم بناي قانقان حبرت سبن مهورن تمارامارن بو نويحد سرحن كاب مانشستر يوكي مالتي كمون دكتور يوناتان تسجى سون مهور ناي كوميونيكيشن اند جورناليزم بو ونز مهر زلا يونيفرسيتي ابتو ساخا اب ناي ار بي ام حدا كابتوم اكايتين غازيتانياتاتن مالتي سلازي لو بيسفح دبل زعباتات كهلونا بحدا مع السود داونا يكونن بخفالاتو ناغبرنا كنم صينا مبقس خونا جن قدمنا بزعبا دحر بايتا نايتي كبرتاتنا لمدتاتنا قنقاتات كمون رديتنا بزعبا سلامن قريتاتن كمون فتاتها قريتاتن زامسلو عزيوم سفعتي زعباتاتنا هنا العل اما دكتور شفنا باها خجمر مو مجمرتا رديت ناي ناتنا كم ناي ارترا حبرتسب رديتنا بزعبا قريتشت كمون بزعبا سلام ابنت اتي كونفليكت تيوريز ولو تي سنا حساب ناي قريتشتات كمون فتاتحو ناي حزبنا رديت بزعبو ولا قدمي لكا كاب دحريت جمير كا قدمي مجزاتي زنبره برو كولونياليزم نبلو بري كولونياليزم نبلو إيرا أبوون مجزاتات نايتلاني هون إنجليز مسمت دحريون ناي برتاوي كالسي كما يتسلي ونزي أقدمو زنبره معنا لمدتاتكم ون كبرتات نبلو كما of course dynamic يكايري مسجيزين مسكونتاتن عيناي كونتات نيناي كبرتات بخمي تسليو زيتات قرب اتها سيركا كجمر لنامو سيبنا بدكتور يوني خيدي مالتي بقدم مجماركا ابزيا كاب مهير اغربوت مسوم زلنن ناي قربا ليلان بقداماي شموم كصوعم فادون كاون سلازونه شفنا يوني نابلكو خيدي مالتي كاتل شفيحوي يا صبو هم نكبر قدمت غنيلي نتي من لايكا كلايني ار بي ام كمسغنوم يدلي وناتو زي عدل مدرسه سفورت رولنا ني ساساي درجاون منالبات زارست زياسي تحقاقيزنا لا تملالا انا نقربو دا امبر كمزي استمهرو زبحر وي سيمينار كمزي يكون قدمنا نحبر ندلي كمزي والكات رئيسي قفيح خون خيليو اقات امون وانا وخايب مخنياتو بزح نقراتي رئيلو ابزي زلنا زت حلال وانا مالتي كم سدتنياتات ابزي دياسبورا كل غزي دياسبورا خابتناي كم اكتيفيستس كم تقلوتي نايتي كونتات ناي بوليتيكا كونتات نحنا ناس تقلوت سلازخنا بزح نقر نمسكر لنا خاو حليفون لانكنا بزح سبي زاربولالو انا زي استوعل كله ابتي عدسي بزعبا خبرتات ابتي سرعه حقي سرعه فتحس كما يركا تواجدو اوزو كميلو يأتو زبل سمينار كمزي هاقراو تايو سبحان الله هاقراوي وعلى تغيرو نيرو بس مرة سمعكم وتخوني كلمي سات معالت بيلو خون قال لي ما هرتخون قال لي خون قال لي ونيرو مزقربو كاو حليفون كا فلوطات افريقاويان نيرو حجي اتي ترأسسي انتاي مالت اواناوي وني اقداسنت አለው ምክንያቱም እንታይና ከተአሳሰር ንፍትን ዘለና ሓደይቲ ባህላዊ ያታዊ ክብርታትና بحلف امس فتح تأساسر امس فتحن سلامن عرقن سنيتين تأساسر كوينو
أبينا كنا إنا نزارب زلنا أبينا دويلنا إنا نزارب زلنا تتهلال وانا قالوا نحنا كم سدتنياتاتن من الباتون زين ما نالس هبز أوانزي نبتي بقول هجرنا ግን ከዓ በቲ ፖለቲካ ተፀለውቲ ስለ ዝኾንና ብዙሕ ነገራት ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ዝምልከተና ነገር ስለ ዘሎ ንዕኡ ማለት ነዚታት ኣተኣሳሲርካ ኣዛሚድካ ክትዛረብ እንትኾንካ ብምንታይ ክትጅምር ኣለካ ማለት እዩ በቲ ኣረዳድኣና ከም ሕብረተሰብ ኣረዳድኣና ናይ ግርጭትን ሰላምን ግርጭትን ስኒትን እዩ ሕጂ ተፈላለየ ርእይቶን ዘሎ ብዛዕባ ዝግርጭት ንሕና ከዓ እዚ እቲ ገድላዊ ባህሊ ብዙሕ ፀሊዩና እዩ ሕጂ ትቅድም ኢሉ ኣብ ሙሉእ ዓለም ብሕልፊ ኢትዮጵያ ኤርትራ እቲ ማርክሰለኒነት ዝብልዎ ናቱ ርእሱ ዝኸኣለ እዩ ገዛእ ነብሱ ባዕሉ ብዙሕ ፅልቆታት ገዲፍ እዩ ኣብቲ ዝፀንሐ ኣተሓሳስባ ናይቲ ትያታዊ ኣተሓሳስባ ማለት እዩ ሕጂ ንኣብነት ሓንቲ ኣብነት የኽበኩም قدم كمهر خلو بتقدر قرب أنا أو كادرين وركون عين ويكسمع خلوه ناي تتعرف تحدثنا قالسني بالناي كابزي ناي dialectical materialism فلسفنا ناي ماركسيزم تترجم عندي conflict سي مع بالس بconflict ويك أبدو جريتش تيزمت حدي تي انت له ساينساوي ويك يا ساينساوي ملك أخذ حزوه ناي على ماركس مالتيو كمتي برهان سلامن كمتي زي ጨቋንን ተጨቋንን ገዛእን ተገዛእን ዘሎ ክልተ ነገራት ዝተገራጨው ሓድነት ይፈጥሩ ሞ ምዕባለ መጽእ ይዝብል ዝሓሪ ሕብረተሰብ ከኣኹም እናበለ ኸይድ ካብ መወዳእቱ ኣብ ሶሻሊዝም መወዳእቱ ካብ ኮሙኒዝም እና ንበጽሕ ገለ ይዝብለካ ሕጂ ሓደ መለኻኽታ ክኸውን ይኽእል እዩ ግርጭትና ምዕባለ ምርሕ ንሕና أنا اتمبزحت جزء رحلة قبل كله تذكر الله ذو الخبز إرتراوي بزعباتي تخالق كفالات إرتراون نجزان وسو فتات حق رجعت يقولون ما لتهونكم ويرد يقولون ما لتهونكم قل نحنا كم زي بخلت عفات عنا حسبنا ويك polarities أو أصلا زي مسحة الدرجة تاسعت ناي درجة فلسفنا بقول درجة حساسبنا سلام እቲ ኣብ መንጎ ዘሎ ናይ ሕድገት ባህሊ እዩ እምበር እዚ ከምዚ ናይ ኮንፍሊክት ቲዮሪ ዝብሎ እዝን ወይ ከምዚ ኤሌክትሪክ ዝፈጥር እቲ ኔጋቲቭ ኤንድ ፖዚቲቭ ቻርጅ ገለ ደኹም ትብልዎ ሓቂ ከምኡታት ክኸውን ኣሎ ብኸምኡ ይኮነን ክሓስብ ፀኒሑ ማለት ስለዚ ኩሉ ግዜ እንታይ ይገብር ከዓ እቲ ሕብረተሰብ ብተኻእለ ሰላም ክገብር እዩ ዝደሊ ማለት ولا بتباهلوا اللي كل جزء إحنا سي عندنا عند فقر خونينا ندليو تي سنيت جبرو فقر جبرو إلك كل جزء أب عرقي أب حدقات ذات كوريو بخمي قلت من البعض إحنا خنريون أبزع نجزء دو كبر يا قني اللي شفنا من الباش يوني تا تنكبرتات بحال تسنح لنا مو عنتو بجيجا سندوا بيليا زعباهم لسكومي تبو غيرو ابتا سلامن عركن مسكاتو شفناون ثانك يو يوني جاتو سخان تلك كتب لنا تبو بفلاي نتناي درجت زملكت غوسيا بيلا شفناون تنخيفو سلصنه زياده ابتناي سلام زبال امر او تفكيرك زارب مفتخو حجي أراد أنا بزعبا سلام كميلنا كنحسب كلنا ويكن مرمر كلنا انتهي زبال بمصنعتكم زترغاغص بحافشو اب ايرترا ترايدي كون سابدن زمع بلا زلوا هاجرات اتي مرداتا بزعبا سلام زلنا معراباوي كم دناتنا يكونن زتمهارنا ولاتي تعدو متي ما يمهارو خاسي تقول تحساسبانا تسلطان لنا نحسبوت مودرنيتي لنا نحسبو نحنا بتي معرباوي اوروبا اسو زسرطو عينتا تحساسبا بوينا نخيد حجي اذا عينتا تحساسبا ويطمامتا ناي سلام ግን ሁሉም ህብረተሰባት نعوم ابليكابل هون ويمطنوم ማለት አይኮነን ኣብ ዓድና ሕጂ በሃገርና ወላ እንተ ጠሚትና እዚ
ሓደ ህዝቢ ዘይኮነ ብዙሓት ኣህዛብ እዮም ዘለውና ነናቶም ልምድታት ነናቶም ታሪክ ከምኡውን ነናቶም ፀጋታትን ፀገማትን ብድሆታትን ዘለዎም ህዝብታት ኣለውና ንኣብነት ሓደ ብደንካልያ ዝርከብ ክላን ወይ ቀቢላ ወይ ማሕበረሰብ ምስ ሓደ ኣብ ከበሳ ዘሎ እትናቱ ፀጋታትን እትናቱ ፀገማትን በበይን እዩ ብኡ መሰረትካ እቲ ናይ ሰላም ማለት እንታይ ማለት እዩ ዝብልካ ሓደ ይከውን ነቲ ወዲ ደንከልን ነቲ ወዲ ባርካን ሓደ ዓይነት ኣራዳድኣ ይብሉ ምናልባት ነቲ ወዲ ባርካ ንኣብነት ኩናማ እንተኮይኑ ቅድሚ 100 ዓመት ቅድሚ 100 ገለን ዓመት ሰላም ንዓኻ እንታይ እንተልካዮ ኣቢሲንያ መፅኦም ዘይወርዎ ጥሪቱን ደቁን ንብረቱን ዘይዘምትሉ ኩነታት እዚ ሰላም ክኸውን ይኽእል ማለት እዩ ሕጂ እዚ ነገር እዚ ነቲ ወዲ ደንከል ጉዳዩ ኣይኮነን ኣይፈልጦኑን ማለት እዩ ሕጂ እዚ ብሕፅር ዝበለ ኣብ ዓድና ዘሎ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ዘርኤና እቲ ግርጭት ኩሉ ግዜ ምስ ሪሶርስ ምስ ፀጋታት ዝግበር ክርክር ብሰንኪ ማይ ብሰንኪ ዶብ ብሰንኪ መሬት ናይ ሕርሻ ምስኡ ዝተሓሓዝ ብዙሕ ግርጭታት ሕጂ ኣብቲ ናይ ኣመንጎ ሃገራት ዘሎ ጥራይ ዘይኮነሲ ዋላ ውሽጢ ዓድታት ናይ ኤርትራ ናይ በዓል ጦር ዓፅን ዓደግለ ናይ ካልእ እንተሪና ዋላ ካልእ ኤክስተርናል ፋክተር ዝሕወሶ ናይቶም ገዛእቲ ናይ እንግሊዝ ተሓርቃ ናይ ጀብሃ ናይ ሻዕብያ ገለ ምትእትታው ገዲፍካ እቲ ኮር ጉዳይ ዘሰሓሕብቲ ናይ ሪሶርስ ናይ ፀጋታት ይኸውን ምስኡ ተታሓይዙ ዝኸይድ ጠንቂ ናይ ትግርጭትካ እቲ ዲስኮርስ ዝበሃል ኣሎ ትረኻ ማለት እዩ ትባህላ ከመይ ጌርና ኢና ንዛረበሉ ሕጂ ትስኻ ጌርካ ትዛረበሉ መምረይ ጨፈና ፅቡቅ ገይሩ ከብርሃል ናይ ብፍላይ ዲስኮርስ ከመይ ገይሩ ከም ዝሰርሕ ናቱ ዓውዲ ስለ ዝኾነ ዝያዳ ግን እቲ ኣራዳድኣና ጥራይ ዘይኮነ ኣብ ነገራት ዋላ ከም ሕብረተሰብ እውን እቲ ዲስኮርስ እሱ እዩ ዝፀርበና ንኹልና ማለት እዩ ሕጂ ብፍሉይ ግን ኣብቲ ናይ ሰላም ዝብል ኣምር ክመፅእ ከለኹ ካብ ምዕራብ ዝተስገደደ እዩ ዝብል ነቐቤታዊ ዝኾነ ወይ ክሪቲካል ዝኾነ ኣናሊሲስ ኣሎ ብዝተፈላለዩ ብፍላይ ዞም ፖስት ሞደርን ዝበሃሉ ወይ ፖስት ኮሎኒያል ዝበሃሉ ዓይነት ተመራመርቲ ማለት ሕጂ እንታይ እዮም ድብሉ ንኣብነት ሕጂ እዚ ጆሃን ጋልቱንግ ዝበሃል ፍሉጥ ናይ ስነ ሰላም መጽናዕቲ ዝገበረ እንታይ ዝብል ኮንሰፕት ኣምፂኡ እዚ ፖዚቲቭ ፒስ ኤንድ ኔጌቲቭ ፒስ ዝበሃል ኮንሰፕት ኣሎ ኣዎንታዊ ሰላምን ኣሉታዊ ሰላምን ሕጂ ጆሃን ጋልቱንግ እንታይ እዩ ዝምህረና እዚ ንሕና ካብ ምዕራብ ዝወሰድናዮ ኣጠማምታ ረዳዳእ ናይ ሰላም ኣሉታዊ ሰላም እዩ ሕጂ እንታይ ማለት እዩ ኣሉታዊ ሰላም ኣብሰንስ ማለት እዩ ዘይምህላው ናይ ምንታይ ዘይምህላው ሕጂ ናይ ግርጭት ፀገም ዘይምህላው ናይ ደም ፍሳስ ዘይምህላው ሕጂ ኩናት እንተዘየለ ደም ፍሳስ ተዘየለ ምዝማት ተዘየለ ሰላም እዩ ኢላ ንሓስብ ማለት እዩ እዚኣ ዳርጋ ኣብ ብዙሓት ሃገራት ኣብ ብዙሓት ኣህዛብ ርዒማ ሰሪፃ ዘላ ዓይነታት ተሓሳስበ ግን ናብቲ ውሽጢ ነገሩ ኣቲኻ ክትሓስቦ ከለኻ ክትምርምሮ ከለኻ ነቲ ታሪክ ነቲ ባህሊ ነቲ ኩነታት ኣነባብራ ናይዚ ኣህዛብ ኣብ ናይዚ ድምዕብል ዘሎ ሃገራት ናይ ኣፍሪቃ በሎ ናይ ካልእ በሎ ክትርኢ ከለኻ ከም ትኽብሎ ፅናሕኩ ካልእ ፀገማት ካልእ ጉዳያት ኣሎ ወላ ኣብሰንስ ናይ ኩናት እንተሃለወ ሰላም ግን ክበሃል ኣይክእልን ንኣብነት ድርቅ እንድሕር ኣሎ ማይ እንተዘየለ ሓደ ዓዲ ሕጂ ኣብ ደንከል ንበሎ ሕጂ ምስቶም ጎረቤቶም ዘለዎ ክላን ወይ ቀቢላ እንድሕር ሰሓሓብሎ እዚ ሰላም ክትብሎ ኣይከኣልን ሕጂ ዶክተር ማርቲን ሉተር ኪንግ እውን ኣብ ኣሜሪካ ሕጂ እዚ ናይ ሲቪል ራይትስ ናይ ሰብኣዊ መሰላት ናይ ፀለምቲ ዝገብሮ ዝነበረ ቃልሲ ናይዚ ናይ ኣዎንታዊ ሰላም ዝበሃል ኣተሓሳስባ ፍሉጥ ዝኾነ መራሒ ነይሩ ሕጂ እንተሓሲብናዮ ኣብ ፀለምቲ ሕጂ ግፍዒ ይወርዶም ስለዝነበረ ይቕተሉ ስለዝነበሩ ይእሰሩ ስለዝነበረ ኣይኮነን እቲ ቃልሲ ናይ መሰል ዝካየድ ነይሩ ንፀለምቲ ናይ ኣብሰንስ ጥራይ ኣይኮነን ናይ ፕሬዘንስ ጉዳይ ናይ ህላዌ ፀገም ነይሩ እቲ ናይ ህላዌ ፀገም ዝበሃል ዘሎ ሕጂ እንታይ ማዕርነት ኣይነበሮምን ስኻሲ ብትምህርትኻ ብክእለትካ ብሞያኻስ ማዕረቲ ጻዕዳ ኣብ ናይ ስራሕ ቦታ ዕድል ክትረክብ ክትወዳደር ክትብልጽግ ዘይትኽእል ምዃንካ ሕጂ እዚ ኣብዚ ሕጂ ዘለና ኩነታት ኣብ ኤርትራውን ኣፕላይ ክንገብሮ ንኽእል ኢና ንኣብነት እንድሕር ዝእሰር ሰብ እንድሕር ደየለ እንተዝኾን ወላ ማለትም ቁጥሪ ዘይብሉ ሰብ እንዲተኣሲሩ ዘሎ ስለዘይተኣሰርካ ዘለኻ ብሰላም ወፊርካ ተኣቱ ስለዘለኻ ኣብ ኤርትራውን ሕጂ ሰላም ኣሎ ክንብል ኣይንኽእል ሕጂ እንታይ ዝብል ገለ ካብቲ ትረኻታትና ማለት ካብቲ ዲስኮርስ እዞም ወፃእተኛታት መፅኦም እዞም ቱሪስት መፅኦም ወይ እዞም ሕጂ ክረምቲ ዝኸዱ ንኤርትራ ኣብቲ ጎደናታት ተዛዊርና ተዓዲ ሰላሚ ወላ ሓንቲ መኒኻ ዝብለካ የለን ኣፍ ልብኻ ነፊሕካ ኢኻ ትኸይድ ከምቲ ካልእ ኣፍሪቃ ኣይኮነን ባፅዕ ኸይድካ ትሕንብስ ገለ ይበሃል ሕጂ ብኣብሰንስ ሓስቡ ስለ ዘሎ እዮም
بتي قدولو يحاسبو سلو زلوه تقولو حج انتاي كويناتي يلن حج سلام الله زلو سلمتاي كويناتي يلن بترجيرو زهر مكاس يلن اسيرو زوس دكاس يلن زين انتن arguments تناتهم زمت ازلوا اتي قنع زخونه طمامتا ناتنا غنتايو كون زلو اتي كهلو زنبرو ነገር نعنا حدثو يزحممنا زوم فتحي نقالس زلنا اتي سب كم دلاي شناع بالمخانو اب غدنا حرنا ديكونسي كينيو خاوز عب زغدس ነገራት አሉ እቲ ከም ድላይ ካ ክትዛረብ ዘይ ምኻል እቲ ሕግ ዘይ ምህላው እቲ ስርዓት ዘይ ምህላው እቲ ቅዋም ዘይ ምህላው ወላ እቲ ከም ልብኻ ክትሓርስ ዘይ ምኻል ጽብቕቲ ዘረባል ሓረስታይ ክሓርስ ነጋዳይ ክነግድ ተማሃራይ ክመሃር ዝበሃል ሕጂ ዘይ ዝዳጋጋማ ኣሎ ኣካል ናይቲ ዲስኮርሴን ዘይኑን ሕጂ ኣጣማምታና ናይ ሰላም ማለት ሕጂ ሰላም ምዝስተሓዙን ኣብ ህዝብና ኦፍ ኮርስ ብርግጽ ከም ዝጨፈና ክብሎ ጽንሐ كله وانسي كله خفالاتنا إيرترا حدا عينت مرداتنا يسلام الله خنبلاي نخلنا خمس خنبلوت احنا نناتو تصقماتنا نناتو كونتات سلازولو ግን بترغاغامي زمت ሃይማኖታው ዝኮነ አጠማምታና ይሰላም አሎ ብፍላይ ኣብ ናይ ኣመንትን እስልምና ምስ እምነቶም ዝተሓዝ ወላ ኣብ ናይ ክርስትና መጽኻውን እቲ ናይ ሰላም አጠማምታ ምስ ሃይማኖታዊ ምስ ዝገር ዝተሓዝ ኮንኮሎ بحفظها اتنا ريسورس اتخم سب ناي مخان مالتي حد السب كتكون انت زيك إلكا زغا انتاي مالتي كت حرس تزيك إلكا كت صحف تزيك إلكا كت زارب تزيك إلكا كت مرعون تزيك إلكا كت مرعوخ تولد دكا تعب تزيك إلكا إذا حد السلام يلن إلنا هنردون نخل قل باتي الديسكورس كأخمي يجري أتو حجنة الردا لأناتنا بزعبا سلام زلنا بزعبا قريتشتات زلنا ما لها خطاها كم يجرون عيتصابوا أنت لنا هات ديسكورس تاي قبرنا حد أبريديو نسمعه غازيتا نسمعه أب ميديا نسمعها ما أسرتس لزيله خمسة لزيله خستايس لزيله سلام يزولو إلو كعفننا كعوننا يتسعر كل جزء أكلنا تقى زي شافنا أنك قلت تصنع حجز يا بس مرازن برزي سيمبوزيوم دي ولا كونفرنس نبرة بزعبا سرعة حقنا إيرترا بإرتراس حق خمدلو سرعات كمدلو أمثيل كاز جبر زنبرة حجي إذا حاجة أكل نايتي عبي تصقم جريت متومالتي المحيات زي كنا. نعم طبعا thank you كم زبال كي همانسي سباتسي صوم سلزي تأثرو أبناء بناء إرترا كم أبناء توسي ناسي سو همانسي بقول كي أبناء بصوم سلزي بس هم ينبر أبكال سبون بس حلوينه ولا تي absence ناي مساري خون كالسي الله ونيجن بتاعنا welcome تراه يجمعوا مثل زلوا يوم تي group morality ثانية مثلا شافنا توصل لأبتاعنا ناي غريتشات وي conflict سي كل جزيرينو هب كلام كمي مجزاتات ناي تلاقي يقولنا إنجليز بدحريو وان مجزاتي دحرون أبت وان قدلي بدحريون بدحري زي post تسعان حدا ون حجي أتي كيدي كتاب حجي زسنا خايو أفتاتحهم قرب كتوصل لي بزيادة با قدستين مهنياتو قريتشتات هاي نورن مالت هايكونن كلمة مجزاتات جن كا يفتح نيريو شو عخمي يفتح نيرو ده حركة في اللي كابت وانقد لها انتاي عينت مفتاحيتاتي ناري نادل ناكساب حجي خابز وان زسي أبن قرب توصلني ጽቡቕ ካብዚያ ዮናታን ደዋቢልዋ ዘሎ ምናልባት እሱ ተኣሳስራ እቲ ኩሉ ግዜ መቸም ግርጭት እንታይ ይመጽ እንተልና ሓደ ናይ ጸጋታት ኣብ ጸጋታት ነቲ ውሱን ጸጋታት ኣብ ዝግበር ውድድር ይግባእኒ ወይ ኣብ ምምንጣል መቀጻጽ ዘሎ ጸገም حجي لقصوات كاب وجل يخون ولا ممكن ده تراخيبه موحدات صقاتات ترلا نعن كقاصصو نعن كوادا درو نقوليهم حجي نحنا إرتراق عن إجتهاد سلازخونات بتاريخ انت يزخون بحلفي خبص إرتراسي ما مريت حتول كل شيء نايلو معمريت حتول كله قالوا معي كذا معين رجعين رجودين زولو حجي زصان هاي انت اخذلو بالتقرنيا ريجوليشن ويكاني مقتصار بمحدار سي تفكيرو مالك
እቶም ዜጋታት እቶም ነበርቲ ነዚ ፀገም ንክፈትሑ ዝፈጠርዎ ናይ ገዛእ ነብሶም ፈጠራ በቲ ናይ ብሓቂ ናቶም ብልሒ ተጠቂሞም ናቶም ኩሉ ዓይነት ዘገርም ዓይነት እቲ እንተኻትሉ መርትዖ በሎ ወላ እቲ መጠን ናይ ፍልስፍንኡ በሎ ብጣዕሚ ዘሐጉስ ማለት ዘገርም ዓይነት ሕግታት ኣቆይሞም ማለት እዩ ሕጂ እዚ መሬት ከም ሓደ ዓብይ ሪሶርስ ወይ ከዓ ፀጋ ኮይኑ ንባዕሉ ጥራሕ ናይ ክስታይ ኣይኮነን ናይ ቁጠባዊ ሰረት ጥራሕ ዘይኮነስ ካልእ ነገራት እውን ኣለዎ ምስ ዝመፅእ መንነት እውን እዩ ሕጂ ሓደ ማይ ቤት ካብቲ ሓደ ናብቲ ሓደ ክገሕዝ ከሎ ዋላ ውሽጢ ኤርትራ ታሽሙ ሒዙ እዩ ዝኸይድ ሕጂ መንነቱ ከዓ ምስኡ ተኣሳሰር ምስና እቲ ጂኦግራፊ ጥራሕ ዘይኮነስ እቲ ንድሕሪት ምፅብፃብ እቲ ጂኦሎጂ ከዓ ኣገዳሲ ይኸውን ማለት እዩ ሕጂ እቲ ግርጭት ከም ኣብ ኩሉ ዓለም ኩሉ ግዜ ግርጭት ኣሎ ናይ ረብሓ ግርጭት ክህሉ ይኽእል እዩ እንታይ ነይሩ እንተልና ግን ሂስቶሪካሊ ብሕልፊ ግዜ ጤልያን ማለት እዩ ጤልያን እቲ ዝቐለለ ምምሕዳር ዝኾነሉ ኤርትራስ ከም ብፍትሒ ዓይኒ ኣዝያ ንምምሕዳራ ዝቐለለት ኮይና ዝተረኽበት ስለምንታይ እያ እቲ ሕብረተሰብ እዚ ንቤት ፍርዲ ዝወፅእ ንኣማኸርቲ ዝወፅእ ጠበቓታት ዝወፅእ ብሕልፊ እንዳያኑ ዝወፅእ ረብሓታት ኣይነበረን እዚ ወፃእታት ኣይነበረን ከማም እዚኣ ናይ ጋይም ክብራ መፅሓፍ ዘላሲ ናደል ተባህለ እቲ ሓደ ፍሉጥ ናይ ካብቶም ናይ ታሪክ ኤርትራ ብሕልፊ ትሕዝቶ መሬት ከም ሓደ በዓል ሞያ ዝፍለጥ ነቲ ስርዓተ ፍርዲ ነቲ ፈራዳይ ካብ ስራሕ ወፃኢ ገይርዎ ከምዘየድሊ ገይርዎ እዩ ዝብለኖ ከመይ ተበልካ መብዝሕትኡ ብዕርቂ ብምትሕምሓስ ስለ ዝውዳእ ኩሉ ዓይነት ዋላ እውን ገበን ስለዚ ዓበይቲ ገበናት ኣብቲ ግዜ መግዛእቲ ዓበይቲ ናይ ሰብ ቅትለት ገለ ተዘይኮይኑ እቲ ካልእ ኩሉ ኣብ ታሕቲ ዝውዳእ ነይሩ እሱ ከዓኒ ካብ ጭቃ ጀሚርካ ምስለነ እዚ ኣመሓዳሪ ኣውራጃ ከምኡ እናበለ ናብቲ ናይ ሃገር ይኸይድ ነይሩ ሕጂ እንታይ እያ እታ ናብታ ሕቶ ዘምፃኻለይ ወኸመይ እዩ ሂስቶሪካሊ ድሕሪኡ ግን ሕጂ እዚ ሰላም ምስታ ናይ ሰላም ዘለዓልናዮ እንታይ እዩ ዝመፅእ መስለካ ተተመሊሰን ኣብኡ ክመፅእ ኣለኒ ናብታ ናይ ባህሊ ናይ ገድሪ ልክዑ ናይ ገዛእቲ ኢትዮጵያ እውን ናቶም ፅልዋ ገዲፎም እዮም ምናልባት ካብቲ ናሕና እውን ብርኽ ዝበለ ናይ ስርዓት ሕጊ ነይርዎም ክኸውን ይኽእል እዩ ኣብቲ ቢሮክራሲ ማለት እዩ ሃይለስላሴ ልዕል ዝባለሲ ካብተን ዋላ ካብ መግዛእቲ ኣይውረስዎ ግን ናቶም ርእሶም ዝኽእል ቢሮክራሲ ነይርዎም እዩ ሕጂ እሳቶም እዚ ናይ ፋይል ከፊትካ ምምጓት ገለገለ ዝመፀ ሽዑ እዩ በዚ ናይ እዞም ሚኒስትሪ ፍትሒ ዝገበሮ መፅናዕትታት ድሓር ግን ዝመፅእ እንታይ እዩ ባህሊ ናይ ጎነፅ እዩ ዝመፅእ ባህሊ እንተዘይተጓኒፅካ እንተዘይተቃሊስካስ ሕጂ ነቲ ገድሊ ንምንቃፍ ኣይኮነን ግን ግድነት ስለዝኾነ ምስኡ ዝመፀ ባህሊ መፅኡ ማለት እዩ ወተሃደራዊ ባህሊ መፅኡ ማለት እዩ ኩሉ ብምንታይ ይፍታሕ ማለት እዩ ዓቕሚ እንተለካ ብስብእነትካ ተታኺዝካ ጆብካ ተኽብር ዋላ ኩሉ ነገር ሕጂ እዚ ናይዚ ከዓ ርእሱ ዝኸኣለ ናይዚ ሳዕቤናት ከዓ ኣሎ ኣነ ዝከረኒ ዋላ ኣብቲ ግዜ ገድሊ ብቲ ሰብዓታት እኹላት እዞም ብክፍሊ ህዝቢ ገለ ዝበሃሉ ኣመሓደርቲ ብተወሰነ የመሓድሩ ነይሮም እንዲኦም እቲ ባህላዊ ሕጊ ግን ጎኒ ጎኒ ኸይድ ነይሩ ብሕልፊ ምስ ናይ መርዓ ፍትሕ ገለ እዚ ናይ ዓመፅ ናይ ገለ ተኣሳሰረ ምክንያቱ እቲ ሪሶርስ የለን ንዕኡ ዘመሓድር ሲ ብግቡእ ፍትሒ ክተመሓድር ትኾንካ ስለዚ እንታይ ንምባል እዩ እቲ ሕብረተሰብ ባዕሉ ባዕሉ ፀገሙ ፈትሕ ነይሩ እዚ ድሓር ዝመፀ እሞ ከዓ ምናልባት ድሓር ክንመፃ ንኽእል ኢና ናተይ መፅናዕቲ እንድሕር ኣብ ገለ ዲኩማ ኮንኩም ኣብ ናይ ኦስትሪያ 2006-2007 ስራሕናዮ ቅድሚ ምውፃእና ማለት እዩ ባዕለይ ኣብ ናተይ ፊልድ ሪሰርች ኣሎ ኣብ እዘን ከተማታት ኣብቲ ከባቢ ኣስመራ ዘለዋ ዘገርም ክሳይ ማለተይ እንታይ ክገብር ፈቲነ
تقدم زنبله سي ياتاوي ناي وحسا قبق تي قوانقا مسؤوز متس قوانقا تي مسلاتاتن قلن اللو دو انت حدش نقر اللو نقبل إليه حجي رقتو تي تقدم تسقين كابتي اب تحت قرب كنكا مموقات دقدقي تحتيقكا وحسا قبق قليه لنقل اب محدار حتو مريت كل جزي له حتى من مقراح مريت زي واردة زبلو عصرت جزي زي شوعة عمت كقير كل زمت صجمات كم حنت أبنت أقدسيت أبنت زرقم قالا نالوات دحرينا هنمصينا إتي تقندي نجار أبزجن حجي مس جونت مس انت خاطلو مستيراونت يو هذا خابتي صجمنا انت أي مستيراونت على سايلنس لو نالوات ناي ريتشارد ريدفورد وهم صحافه تي سايلنس مال سنتايو يطفأك يترجمو حدينا بكم قصنا خدمتيو تحبرت سب ولا وناب سنة صحفنا بقلن بزعبا تاريخ مصحف ناي جزاءنا بسخا بعرفنا تناي قدلي كم ميمواس حجي وحدات يصحفوا له زي مصحف سقم بالي حيش كم مصحف سخفتاونا لما نكون إذا يخص صاحب زعبا مسواتن زعبا قال زي وعلو من صحافي له مفلت له حج زيتاتي تخمز عينت وتهدروا باهل انت يجرو وي مستراو خول من يشمونكم ويزبل زي تفلتوا تذكروهم زي what's his name تي ارتي زي archaeologist بيتر سميث صحف الله حنتي post colonial silencing قال زعباتي تي ابتي بيت مذكر ابتي ميوزيوم تجبره عمت ناي انصار فلتت مالتي حجي از سايلنسينج زبال كل جزء انصار فلتت انصار مرمر راح زي كونس ابت حبرت سبون ناي اتناي بايتو باهلي اتناي ناي كان هبان ناي مكتع وي حساب كم جلات باهلون اندا ترفه خيدو مالتي እዚ ንሪኦ ግን ተረፍ ናይቲ ናይ ቀደም እቲ تياتات تي تخبرتات ግን بمطونو ኣልፍቲ ናይ ዕርቅን ናይ ቅረታን ናይ ስኒትን ከም ዘሎ ኢና ንርኢ ዝተወሰነ እዋን ዝኣነ ዝብሎ ዘለኹ ማለት እዩ 18 ዓመት ስላም ትገብራሉ ኣደኖ መሊሰልካ ተኮይነ ብዝያደ ዶ ከብል ንግዚኡ ጽቡቅ ያ ኖ ጽቡቅ ኣስተጋጊርካን ኣለኻ ናብቲ ዝቕፅል ሕቶታተይ ቴንኪ ሕጂ ቁሩብ ጨፈና ተናኽፉ ጸኒሕ እንድዩ እቲ ባህላዊ ስነ ምግባራት ወይ ሲስተምስ ዘለና እቲ ኣካይዳ ማለት እዩ ብሓፂሩ ዘሎ ስኒት ናይ ሕብረተሰብ ይኹን ኣጠራንፋዊ ኣወዳድባ ናይቲ ሕብረተሰብ ብሓፈሻ ሃርሞኒ ኤንድ ሶሻል ኦርጋናይዜሽንስ ንብሎም ወይ ከዓ እቲ ስነ ርድኢት ናይ ስኒት ወይ ከዓ ናይ ጥምረት ምስ ናህና ሕብረተሰብ ኣተሓሒዝካ ጨፈና እንደገና ካብኣ ክትቅፅለለይ እሞ ምክንያቱ ልምድታት ኣሎኖ ኦፍኮርስ ከም ዝበልካ እቲ መፅናዕታት መብዛሕትኡ ናትካ ኣብቲ ናይ ከበሳ ሕብረተሰብ ዝተመርኮሰ እዩ ሕጂ ናይ ፀጋታት ምቕራሕ ዳርጋ እቲ መብዛሕትኡ እዋን ቀንዲ ንግርጭት መበገሲታት እዩ ከምቲ ዝበልካዮ ዋላ ኣብ ስልጣን እንድሕር መፂኻ እውን ኢሉ ናብ ፀጋታት እዩ ዝኸይድ ምክንያቱ ብፍላይ ኣብዚ ናይ ኣፍሪካ ሃገራት እቲ ስልጣን ምስ ሃፍቲ ዳርጋ ዘተኣሳስርዎ ረብሓታት ስለ ዝኾነ ሕጂ ኢልና ክሳብ ሕጂ እቲ ዘቆራቁስ ብብዝሒ ምስ ፀጋታት እዩ ዝተሓሓዝ ማለት እዩ ነዚ ግን ኣብቲ ቀድሞ እዋን ከም ዝበልካዮ ሓደ ሓፈሻዊ ፍርሃት እግዚኣብሔር ኣሎ ካልኣይ ናብ መን ከይዱካ ዝበሃል ነገር ኣሎ ብዙሓት ግዜ ትግርጭት ምሳኻ እንተስ ብመሬት ጥቓኻ ስለ ዘሎ ጎደቦኻ ኣብ ግራት እንተስ መቃልስቲ ኮንካ ድሓር መን ናብ ስልጣን መፀ እዩ ስቲል ኢልካ እቶም ዝጋራጨው እንድሕር ተሰሚዖም ዝያዳ ረብሓ ኣለዎም ድሕር ተሰሚዖም ወላ ሓዲኦም ካባይ ንላዕሊ ይኽሰብ እንተበለ እቲ ዝገድፍ ዘሎ ኸማንስ መኽሰብ ኣለዎ እዩ ምክንያቱ ኣብ መብዛሕትኡ እዋን እቲ ዘበኣሶም ዘሎ ፀጋታት እኹል እዩ ንኩሎም
ብላይ እንድሕርዳ ብፈሪሃ እግዚኣብሔር ብናይ ጽቡቕ ድሌት ዮናታን ጽቡቕ ቃላት ጥቀም ነይሩ ዓንቶ ብዛዕባ ዘይምህላው ናይ ግርጭት ወይ ከዓ ናይ ምፍትፍናን ዘይኮነሲ ሰላም ክበሃል ከሎስ ሓደ ነገር ሃሊካ ብጽቡቕ ኣተሓሳስባ ወይ ከዓ ብጽቡቕ ኢንቴንሽን ክትጥቀመሉ ከለኻስ ንኹልኻ እውን ያክል ኢና ሕጂ ምዛ ታሒዝካ እቲ ዘሎ ርድኢታት ብዛዕባ ዘለና ኣብ ናይ ሕብረተሰብ ዘሎ ጥምረት ይኹን ስኒትሲ ከመይ እዩ ዝቕየር ዘሎ ከምቲ ዓንቶ ዝበልናዮ ኦፍኮርስ እቲ ዳይናሚዝም ኩሉ ግዜ ኣሎ እሱ እዩ ናብ ዝኹሉ ዝዘፍኣና ዘሎና ሕጂ ኣብዚኣተን ፀቢቅካ ሞ ክሳይ ግበረልና ናብ የኒ ክቐፅለ ምናልባት ክምላእ ኣለን ዓንቶ ዮናታን እውን የልዕል ነይሩ ዲስኮርስ ኢሉ ዲስኩር ንብሎ ወይ ትረኻታት ኣሎ ሕጂ እቲ ብቋንቋ ጌርካ ትፈጥሮ ስኡልካ ዘረባ ጥራሕ ዘይኮነስ ኣብቲ ጉጅለ ኹን ኣብቲ ሕብረተሰብ ሓደ ኹን ናይ ኣረኣእያ ወይ ከዓኒ እንታይ ንብሎ ክውንነት ትፈልጥር ኣለካ ማለት እዩ ብቋንቋ ኣቢልካ ሕጂ ሪያሊቲ ብቋንቋ ኣቢሉ ይቕረፅ ማለት እዩ ኣብ ሕጂ ባህሊ ክንብል ከለና ከዓ ባህሊ እቶም ኣዕኑድ እቶም ትካላት ኣለዉ እቲ ልምድታት ኣሎ ባህሊ ከዓ ብምንታይ ይግለፅ ከዓ ብቋንቋዊ ተዋስኦ ብእንካን ሃባን ብኮሚኒኬሽን እንታይ ኢና ክንብላ ብትግርኛ ዮናታን ኮሚኒኬሽን ሕጂ ልዝብ ዝርርብ ካልቸር ኣስ ኮሚኒኬሽን ዝብል ኣሎ ኖ ባህሊ ሲ ኮሚኒኬሽን ይኸውን ደቂ ሰባት ሓደ ከም ዓለባ ሳሬት መርበብ ይፈጥሩ ናይ እንካን ሃባን ናይ ቋንቋዊ ተዋስኦ ሕጂ ኣብኡ እቲ ክብርታት ሽዑ ኣብኡ እዩ እቲ ክብርታት ዝፈጠር ካብቲ ክዋስኡ ከለዉ እንታይ ሕማቕ እንታይ ፅቡቕ እዚ ግና እዩ እዚ ሓራም እዩ እዚ ከዓ ሓላል እዩ እዚ ነውሪ እዩ ሕጂ እቲ ናይ ኣረዳድኣ ነውሪ ንኣብነት ሕጂ ናብቲ ሞራል ንመፅእ ማለት እዩ ነውሪ ሲ እንድሕር ተባሂሉ ነውሪ ንሱ ተፈፂምካዮ ትውገዝ ትኹነን ማለት እዩ ሕጂ እቲ መቕፃዕቲ ኩሉ ዓይነት መቕፃዕቲ ክኸውን ይኽእል እዩ ሕጂ ከምቲ ተባህለ እቲ ሕብረተሰብ ሲ ፖሊስን ቤት ፍርድን ዘይነበሮ እዩ ፖሊስ የለን ኣይነበረን ምስ መግዛእቲ መፅኡ ፖሊስ መፅኡ ካብ ገዛኻ መፀዋዕታ ገለ ዝገድፈልካ ገለ ኣይነበረን ግን እቲ ሕብረተሰብ ከዓ ይኹንነካ እዩ ሕጂ ዝበልካ ሃይማኖት ኣሎ ፈሪሃ እግዚኣብሔር ኣሎ ባዕሉ ትባህል ኣሎ ኣሉ ዝቕይር ሰብ ንኣብነት ክብረት የብሉ ዝጠልም ሕጂ እዚታት ኩሉ ኣብ ምንታይ ኣሎ እንተልና ኣብቲ ምስላታት ኣብቲ ብህሎታት ኣብቲ ትረኻታት እዩ ዘሎ ኣብቲ መዓልታዊ ተዋስኦ ኣሎ ማለት እዩ ብሕልፊ ዝምስላታት ብጣዕሚ ሓያል ዝኾነ ፅልዋ እዩ ዘለዎ ብሕልፊ ኣብ ዕርቂ ይኹን ኣብ ሞጎት ይኹን ዝደጋገማ ነገራት ኣሎ ካብ ረሲዐ ትብሲ ተዓሪቐ ተንተሸካ ከም ዛንታ መፅእ ምስኡ ማለት እዩ ከምዝን ነበረ ሓደ ውላድ ነበረ ነብኡ ከምዚ ኢሉ ተረኸሉ ድሓር ከምዚ ምስ በሎ ከምዚ ኢሉ ሕጂ ካብ እንታይ ኣታ ዘተሓላለፍ ዘላ መልእኽቲ ነቲ ሰማዓይ ሽዑ ኣሃ ለካ እዚኣ ከምዚኣ ቅብልቲ እያ ሕጂ ከዓ ከምኣ ክድገም የብላን ዝብል እንታይ ካትሎ ኣተሓሳስባ ወይ ትርክት ይፈጥር ናብ ካልእ ዳ ከይድ እምበር ሓደ ግዜ እንድዒ ወዲ ስእለ ዝከረካ ኸውን እዩ እቲ 2001 እቲ ግዜ ሆሆ ክበሃል ከሎ ሓደ መምህር ኣለዎ ሕጂ እኳ ዓብዩ ኣያና እዩ ሽሙ ክነልዕሎ ይንድልን ግን ነዚ በፀሓፊ ናይ ትግረት ምስ መፀሲ ምስላ ገይሩ ነይሩ ኣብ ሓደ ሓደስ ከም ዝነበረ ኢሉ ዝክሮ ትኸውንኻ ከምዚ ገይሩ ውላድ ተማጉቱ ርስቲ ልቡ ኣምሊሱ ቶም ኣሕዋቱ ቃ ስደት ከይዶም ነይሮም ስደት ነይሮም ምስ ተመልሱ ነቲ ዘመለሶ መሬት መቐለና ኢሎሞ ኣይመቐለኩምን ባዕለይ ተማጉቴ ገይረ ክንደይ ላዕሊ ታሕቲ ዘምፀኸ ኣበይ ነርኩም ስኻትኩም ንዓዳግ ቶም ዓዲ ስኻ ንፉዕ
بعتو دس እዚኦም ግን ማዕረኻ ክምቆልሎም ኢሎም ዓሪቆሞም ሕጂ የማነ ገብረአብ ማለት እዩ ወተረዲየካ ኣለሁ እንታይ ትብል ከም ዘላ ግን ከምኡ ይኮናን ንገብር ገለ ኢሉ ዕተራዳርዮም ወይ ድሕሪኡ ዝተዓበ ነገራት ኣሎ ሕጂ እውን ኣቲ ይኮናን ግን ከም ኣብነት እሲ እንታይ ማለት እዩ ዋላ ስጋዕ እዚ ሕጂ ማለት እዩ ኦፍ ኮርስ ትሰብ PhD ኣለዎ ከምዚ ንዑ ትርጉም ኣለዎ መሓላልፍ ዘሎ መልእኽቲ ሕጂ ከምኡ እዩ ነይሩ እቲ ሓቀታት እቲ ትረኻታት ሲ ነቲ ሕብረተሰብ ፅልዋ ከም ዝፈጥረሉ እሞዚ ካብ ኮነስ እሞዚ ኣቅንዕቲ እዚኣ ከይቅንዕትን እያ ናብ ዝብል ይኸይድ ማለት ሕጂ ምንታይ ደረጃ ኣለና ዝብል ግን ምናልባት ምስቲ ካልእ ነገራት ኣልዒልና ክንዛረበሉ ንኽእል ንኸውን ንሕና ንቡር የለና ሕጂ ምስኡ ከዓ እቲ ባህሊ እቲ ክብርታት እንዳተባሃጎጎ መፅኡ ካብቲ ቦትኡ ካለቂቁ የለና ናብቲ ቦታ ከዓ ማለት ግዒዝና ኣለና ንሱ ከግዒዙ ዶ ካልእ ጉዳይ እዩ ስለዚ ንዕብር ህያት ኮይነ ምናልባት ክውስኸላ ኢለ ንታ ቦቴ ናና ታ ዘምፃኸ ኣብነት ከማን ፅቡቅ ጌረ ዝክራ ናይ ብሓቂ ገላፂት ሓደ ሰብሲ ዝያዳ ፃዕሪ ይገብር ናይ ሓባር ዝኾነ ነገር ንኸምልስ መሰምለሶ ግን ንሱ ኦፍ ኮርስ ጅግና ይበሃል ምክንያቱ ካብ ሕዋቱን ላዕሊ ስለ ተፃዕረ እታ ዘምለሳ መሬት ግን ምስ ሕዋቱ ማዕርያ ትውፅእ ሕጂ ዝያዳ ስለ ዝገበርኩ ኣነ ሓለፋ ክዋህበኒ ብሓፂሩ እዚኣ ሲ መሪቶክራሲያ ፕሪች ትገብር በብዓቕምኻ ዳ ወይ ከዓ በብዝግባእካ ዳ ትኸይድ እምበር ኣነ ከም ስለ ዝገበርኩ ሪና ኢና ኻቲ ዝነበረ ኣሰራርሓ ሲ ብግድምና ዮም ኦፊሳት ዝሕዝቡ ነይሮም እሞ ፅቡቕቲ ኣብነት ኢኻ ልክዕ ቦታ ሰኺዕኻ ዮኒ ሓወይ ኣብታ ዘለናያ ነጥቢ ብፍላይ ወዲ ስእለ ቅድሚ ናብ ነጥቢ ምስጋርና ኣባይና ዘለና ኣብዘን ጨፈና ክብለን ዝፀንሐ ከይንርስዕን ዝብለን ሓደ ነገራት ኣለዋ ላብታ ቅድሚያ ዝነበረት ነጥቢ እሞ ውስኽ ክብለለን ድሓር ናብቲ ካልእ ክቶና መታን ክንኣቱ ሓደ እታ ኮሚኒኬሽን ትበሃል ዋላ ምብሃሃል እንተበልና ልክዕ ቃል እኳ የለን እንዲ ግን ካብ ምዝርራብ ዋላ ምብሃሃል ተበልና ትቐርብ ትኸውን መስለኒ ካልእቲ ከዛ ክትዛረቡላ ፀናሕኩም ኣብነት እዚ መምህርና ናይ ዩኒቨርሲቲ ዝተጠቐመላታ ምስላሲ ከም ኣብነት ናይ ዲስኮርስ ወይቲ ሬቶሪክ ድሓን ዲስኮርስ ኣይንበሎ እቲ ኣገባብ ባህላ ዋላ ንበሎ ሲ ውሕስነት እውን እዩ ክትብሎ ዝደለኻ ወይቲ ዲማንድ ክትገብሮ ዝደለኻ ነገር ውሕስነት ኣብ ዘይብሉ ዓይነት ኩነታት ክኸውን ከሎ ከም ማለት ሺልድ ክገብረካ ዝኽእል ዋልታ ድርዒ ክኾነካ ዝኽእል ሜላ ኮይኑ ንስማዕን ሕጂ ንሓደ ዓበ በዓል ስልጣን ሲ እቲ ክብሎ ዝደልስ ብጥንቁቕ ብዝኾነ መገዲ ሓላይ ብዝመስል ምዝ ተመሳሳሉን ቅድሚ ክንደይ 20 ዓመት ዶ ገለ ገይሩ ኸውን ሕጂ ኣብ ዓዲ ቀይሕ ሓደ ኣቦ ናይ ህዝቢ ኣኼባ ገይሩ ነይሩ ኢሳያስ ኣብቲ ዓዲ ከይዱ ሕጂ እቲ መንገዲ ናይ ዓዲ ቀይሕ እቲ ፅርግያ ሲ ከምዚ ኣዝዩ ብፍላይ ድሕሪ እቲ ናይ 2001 ካብ 98 ክሳብ 2000 ዝነበረ ኩናት ጠቕላላ እዩ ተበላሽዓኒ እዩ ሕጂ እቲ ፅርግያ ተበላሽዩ እንታይ ክሳብ ንኾን ኢኻ ትፅበየና ዘለኻ ክብልዎ ይክእሉን እዮም እንታይ ከም ዝኾን ፍሉጥ ስለ ዝኾነ ሕጂ እንታይ ኢሎም ሓቲቶም ኣብቲ ኣኼባ ክቡር መራሒና ስኻን ብፆትካን ክትመፁና ከለኹም ሲ እዚ መገድናስ እንዳሰከፈና ከይትዕንቀፉናስ ንፈርሕ ዝዓይነቱ ቃል በቃል ዝክረን እንታይ ምዃኑ ግን ከይትዕንቀፉናስ ንፈርሕ ሕጂ ዋላ እሱን ስሒቁት ሴፍ ብዝኾነ መገዲ ውሕስ ብዝኾነ መገዲ ከዓ ትኽብልዎ ዝደልዩ ሲ ይዕንቅፈካ እቲ መገዲ ተኢሎምስ ዋላ ንኽትከደሉ ንኽትጓዓዘሉ እውን ውሕስነት ዘለዎ መንገዲ ይኮነን ኢሎም እቲ ክብልዎ ዝደልዩ ይብሉ ኣለዉ ማለት እዩ ካልአይቲ ነጥቢ እንታይ ኣስተብሂለ ንኣብነት ኣብታ ተወልደ ክትዛረባ ፀንሕካ ኣቐድማ ኣቢልካ ሕጂ ብዛዕባ ናይ ሪሶርስ ወይ ብዛዕባ ፀጋታት ክንዛረብ ከለና ሕጂ እንድሕር ተማቒልካ ክትካፈሎ እንተኽኢልካ ሲ እኹል ሪሶርስ እውን ኣለኮ ንኩልኻ ሰኣክል ሕጂ ትብል ነርካ ሕጂ ኣብዚኣ ቁርባ ይሰማማዕኒ ምክንያቱ እንታይ እቲ ናትና ሪጅን እቲ ናትና ዞባ ብሪሶርስ ብፀጋታት ድኻይ ማለት ሓውሲ ምድረ በዳ እዩ ዝበፅሐ እኹል ናይ ሕርሻ መሬት የለን ናይ ማይ ብርቱዕ ዝኾነ ፀገም ኣሎ ፍቲ
بفلي حوس مدربدا بعل ناي دنكل ناي قلخت كيد كلها حجي كحد زي كل ولا بتقبساتاتنا بزحت كفالات ناي كبسه حصرت ناي ماي تفطراوي انا سبت نايتي سيستم ناي ماي ناي تبو ناي قال ناي متاو تراد يكون ولا بتفطرون حصرت ماي درك زلو كباب ازي بزحلو حجي اذا سخاخت بلا صنحكا انت ترادادي كانت تخا الكاكو نخل خاي اكلي تبل حجي اكل نايتي دهانصنا ديسكورس ويترخاتاتي حجي تهانيصكا كلها سخا كلنا تهانيصنا لنا بخم انرادادا ولا بزخونه مسخا بزخونه مخنيات تغرافيتنا حدسي اخلنا كو يدحن قلينا كم زيت اكل ولا اندا فلتنا حجي تسرحنا لنا مالتي حجي انت يا خا سرحنا له اتقال تخمو تترادادي خا بسلام تغيركا نزغيركا مسكينكا قال ندابلكا سي اخلنا حجز انتاي تي ناتو دحروايت انت كها هايمانوتاوي مسرت له فريها እግዚአብሔርኩም ገብረካ فريها እግዚአብሔር ዘሎስ አخلني ዝብንበር ከብዱ خصاب ጸግባ ይበልعني ካል ደይ ጸግብ ሰብከም ዘሎ ዘክር ጠምት ይዝብለካ ተባሃለኻ ምስቲ እምነት ብፍላይ ኣብ ከበሳ ምስተናይ ክርስትና እምነት አዚዩ ተጣመረ እዩ ቲ ተባሃለ ጥራይ ደይኮነስ ወላ ተስርዓተ ሕጊ አነባብራት ቢያታው መገድ ክንጥምቶ ከለና ማለት እዩ ሕጂ እዚ ኸንታ ይኾን እቲ ናይ ፈሪሃ እግዚአብሔር እቲ ናይ መመቃል እቲ ናይ ዘይምስሳዕ መንገዲ ወላ ነቲ ህዝብስ እምነተ ይخبራለሁ ኢሉ ጥራይ ደይኮነ ኩሉ ተተሓሳስቡ ቡ መገድ ከም ዝቀመር ገይርዎ ውን ክልብል ንኽእል ድሓር ኣብታ شافنا مجمرة الزاربة زنبرة بزعبة ناي كل مجد لزنبرة ناي كولونياليزم قال اخت زاربة كلهم حنتي أقد أسيت نطبخ وين تسمع عن خنزاربة الله ونزللي إذا إفكت ناي ويتصلوا صعبين ناي كولونياليزم وين ناي مجزأتنا تي أوروبا أو مجزأتي فترة حدقي أمريكا تراي دي كنا سبتن سجاز أهاجرات حجي مامداني زبهال فلوت أفريكان سكولار ويكا مهور عند زبلون تيارو اتيناي كولونياليزم صعبين سي نويح بقى دحرت مززام تي كولونياليزم سي دحر نويح حجي يفلت أنا له سمبرات ناوتو سي شعوس تتصفع خياسي دحر 56 عمت مارمار كبلكا جمر ولا حمي مكازي فلت حدش كانزاتات كان تقدم ابقد لسوقو تيتسي دحر دقسوسا دق 7 مسكون ود 30 استوقوس دحر زحممهم عينت كانزاتات مشالو حجتنا كولونياليزم صقمات دحيرو دسمعكا سمبرات كانزاتات الله يبل حجي منبه زبهال ناچيل منبه انت يبلنا بفولي ابتي بوديس ابتي اكل نا يودسم كولونياليزم سنه مغزاتسي نتي أكل نايتي سب بترخى بحقي بسرعة قلت رايدي كونسي ولا نتأكلون نداخد كته ندا أسره فيزيكال مالتي أفتي قلبت كافتا أكلات كاسي إذن أي مقطع زبهال أتحساس با عملت بديسيبلين دخسكوس بهال كل حاجة بيت مرتستاي تقولون نتقلع رساس اتخاب بيرو اتخاب إيدو تقرقرو زنو تقنطو والفيو اتخاب تقطقطو قال إزغل حجي كمزي أهانتاوي ديسيبلين زمولو تعبابيا مخسكواس قال إزبهال حجي إز حجي تمهارو زسر تسألكا عينتا تحساسباتات حجي أشل من بتايب للنازي إزون كاب كولونياليزم كاب مجزاتينا يتعدونا أوروبيان زورسنا ويناوتو سمبرات كون خلبن قرماي نقاش دكتور قرماي نقاشون أب كلتاشحن عسران صحافة حنتي صحفت نيرا إزي حجي زولو أب إيرترا زولو كونتات وي تقوان زغون ناي من محدار سرعة كم سيمبتم وي كم ساعبين نايتي مجزأتها واحد قوم كنت أمتون نخلي نازل حدا أقداس زغونه أناليسيسون حج قرماي انتاي زبل بسانكت علاني ناخم زن جزاء زلنا ديكونس إذا حج زولو سرعة نزيقاتاتو جيرو ديسيبلينز قبرم نزيقاتاتو جيرو دموعهم دحيرهم دخدكتهم دقافوهم فيزيكال مالتي أفتى أكلاتهم نو حجزي ديسيبلينينج بهال كلسي نايزي عسرتات شحات من إزايات حجكو أمايتها شحاتهم كينو والو بتزورياتات كتقطروها لخا بزناي ساواز بهال عبي ماشينري حج حالفو قولو خابتا دك عسرت شو مونتو زغونوس كلميو بزنو بلو زلنا ناي سرعات تمرتي قباب فيزيكال بزغونه مقدي ولا بسرعه تمرتي ابز الساتف حجب زمغزاتها وحدقي زبحال زلو تي ناي مقطقات تناي مقطع تي ايد كحافه بالايد كبطابل قلبل زبحال كبيت تمرتو بو حليفو بتناي ساوا منقدخا ابزن بلو زلنا داي ديسيبلين ماشين انداتو زحالفو زبحال زلو ازون اكل نايتي مغزاتاوي سمبرات
غيرنا خنردو بخوم ممكن تمتو حجز خوين يسمع زين أبت علالنا أبت زتنا كل سخن سلزل في غير تأخذ فيها ولدينا تبو بتاعنا الكاي أنت عوي أنا ون كملسك حاسبة قم لكعتن بين تناهم السرقي بين الله من الباشا بتاع يأكل يخوني نبل زلنا مستي نايت حبرة سب لمدتات تماغيل كان أي مبلع بينها نحردا زخونة رغبت هاللي كاسي نقول بيت كاس لتري نبتاعي كاس لتري نمبالي مبر لك على هات بغير كاميت كا تي أبزي جبو كدرت بعلى هاي وند قبره كان نحردا يأكل الكا نحنقول كامين كايو كندا عجيب كات شرح مالتي سام على يتهزم تخاينت بي حجي زيادة باقن تبو بريه الله تي محبراوي رقات كسفنسي بحفش عمزوت بلوت صناهم تقنعنا يتقدامي نقر تي لمدتات تبهلتات كنا صنينا سعيبنا ناو خلص قروكم حجي تي نتي محبراوي رقات كتنقس نتي سنيت ويكات عمرتنا يتحبرت سب حجي انتايو بحافشا بحبار زقبر نقرتي ناي جروب مورال كنبل قولنا تصبو نقري تصبو نخوينو حبيركا كتكيد تصبوي حماق نقر تخوينو كن شافنا بالتاكسني رعنتو نوري زخونا نقر كن بولكيو هذا نوران سبسي نبينو طرح تنتيلو كابت حبرت سب كيدو ولا نالواش عبزي ريليفانت يكون نخون ولا بتي بشنخ كريستيان الحريه هاسي مصحف قدس نبعلسي جابير بعلو همانسي فري ويلي ده بقى نصا نختامن كيتامن سايتقددنا نصانتو تطقيمو تسب ግን ካብቲ ጦርኖፍ ናይ ተሕብረተሰብ ጽቦ ነገራት ፈንጭግ ይወጽእ ማለት እዩ ሕጂ ጽቦ ነገር በሓባር ክትወስዶ ጽቦ ይኸም ዝበልኩሞ እንደ ሕርዳ ካብቲ ኖርም ወጻኢ ወይ ስድነት ተኾይኑ ወይ ደይስ ምግባር ተኾይኑ ግን መብዛሕትኡ እዋን ብውልቂ እዩ ማለት እዩ ነቲ ውልቀ ሰብ በቲ ዘለካ ናይቲ ልምድታትካን ናይቲ ቫልዩስ ናትካን ኢኻ ኸማን ትመዝኖ ዝወፅእ ከም ዝኾነ ማለት እዩ እሞ ብኣቢልና ክንሰጋገር እምበር ናብ ቋንቋ ደጋግሞ ፀኒሖም ታ ዲስኮርስ ወይ ትረኻ ከምኡውን ቫልዩስ ወይ ከዓ ዳይ ክብሎ ቫልዩስ ክብርታት ማለት እዩ ሕጂ ብዝያዳ ኣብቲ ዲስኮርስን ኣብቲ ክብርታትን ዮናታን ናብታ ሒዝካዮ ከለኻሲ እቲ ክንፍትሾ ብመንፅር ተራ ናይ ቋንቋን ናይ ቋንቋ ዳሕም ዝያዳ ናይ ጨፈና ዓውድን ድያ ዳሓን ንዓኻ ግን ብብሃል እሱ ስለ ዝኾነ እውን ዓውድኻ ኣብቲ ዲስኮርስ ነቲ ናይ ሕብረተሰብ ቫልዩስ ሼፕ ንምግባር ወይ ከዓ ንምህናፅ ዘለዎ ተራ ከምኡውን ኣገዳሲ ዝኾኑ ቫልዩስ ከመዮም ኮሚኒኬትድ ዝኾኑ ወይ ከዓ ከመዮም ዝመሓላለፉ ከምኡውን ከመይ ገይሮም እዮም ነቲ ናይቲ ሕብረተሰብ ጽቡቕ ስነ ምግባራት ድፊት ዝገብሩሉ ወይ ቦቱ ዘትሕዝቦ ተወሳኺ እውን ኣብቲ ሕብረተሰብ ዘለዎም ፅልዋ ከምኡውን ናበይ ንኽጥምት ይገብርዎ እንታይ ድርኺት ይገብሩሉ ወይ ናቱ ናይቲ ዲስኮርስ ተኣሙሲ እንታይ ንኽጥምት ወይ ብምንታይ ክትስፎ ገይሮም እዮም ናብቲ ኣወንታዊ ነገራት ንኽርዕም ዝገብርዎ ሕጂ ብፍላይ ኣብታ ናይ ዲስኮርስን ኣብቲ ናይ ቫልዩስ ብኸመይ ይህነፅን ብኸመይ ኢንፎርስ ንገብሮ ኣብቲ ሕብረተሰብን ክትጅምረለይ እሞ እታ ናብቲ ቋንቋ ደዘንበለ ናብ ጨፈና ክንምለስ ኢና በጣም ጽቡቅ ሕጂ ኣገዳስነት ናይቲ ዲስኮርስ ዝበሃል ወይ ትረኻታት ዝበሃል ከም ርድኢተይ ብቐንዱ ነቲ ኮሚኒኬሽን ወይ ነቲ ምብሃላት ፎስተር ይገብር ወይ ንዕኡ ከም ዝምችእ ይገብር ሕጂ እቲ ምብሃል ብውልቀ ሰብ ደይኮነ እቲ ኢንተርፐርሰናል ዝበሃላ ከምዚ ኣብ መንጎይን ኣብ መንጎኻን ኣብ ክልተ ሰለስተ ድምፅኻ ትሒቱ ኣሎ ዮኒ ድምፅኻ ሓራይ ትሒቱ ኣሎ ሕጂ ከስማዕ ዶ ኣለኹ ሕጂ ዶ ሓይሽ ተቐረባ እዛ ማይክ ሓይሽ
اوكي حراك كدغما امبار تي ديسكورس زبحال وي تترخاتات زبحال تتقندي سراح ناتو تي مبهال وين كوميونيكيشن نعو فوستر مقبار وين نعو ممتشا يزخون حجي كوميونيكيشن كنبل كلنا خات ناي ولكه امونغو خلطه سبات تي انتربيرسونال ليكون حجي تزقد سنا زلون عناتي بابليك ديسكورس يتهزباو زغونه مبهال مزراب تاكيبا قرعات اب تحبرتسب كولو زبهالو مدرخات مالتي حجي اذا انت تطقموا انتلنا هاتي كوميونيتي مفتار مالتي كوميونيتي سي كما يجري يفطر كما يجري اورغانايز لخون حجي ابتنا ياتاو مسرت كنا حجي بتاريخ نحسب كنمرمر كنصنعو نخل ولا زي حجي زلنايو صنحنا لنموتو نخون مرز ترانزناشنال هالوات زلنا حجي سغره دوباوي وي سغره هاغراوي هالوات زلنايون او انت كوميونيتي يفطر حجي تمبهال ولا زي نغبرو زلنا حجي اكل نايت مبهال اكل نايت كوميونيكيشن سلازخونه اب كوميونيتي ام مفتار زي ديسكورس عبي زخونه ترالو بخمي خيتلك خا ايدياس وحسابات قصالي بملوات مالتي حجي ديسكورس انتاي زغبر بخمي مقدي كبرتات زفطر انتلنا حجي اتي زعابي نطبناي ديسكورس ويناي ترخاتات اتي اندرستاندينغ ويكا حبراو زخونه مرداتات نخلوكا يحجزك بخمي مقدي زفطر انتلك خا كمزي سرع بزخونه وستراكشر بزخونه ديالوج مبهالات مالتي حجي سرع زبهال بصحف كون قطماو ملكع كون بياتاوي ابهالاتات اولو كون ماسخ كون ملقس كون حجي از كله ابهالاتات حبراو زخونه ارادا اطمامتا اب نغرات اب غدايات نخلوكا يحجزك بعبيو ابت حبرتسب زلو استفلالي والقسباتكا نستفلالي زموصو غدايات بستفلالي يخرنا بستفلالي اطمامتا بمرأي كم حدا حبراو زخونه ميزاناو زخونه مرداتا نخحزو عدل هيو مالتي اما مጨረሻ حجي نابيديا زيرا خمزي كستايكت كون تخل كتشبت تخل اب حنتني يشتي عدمو نحسب حد ثاني يشتي عدسي علاقه قعت انت له ذا علا سابي نخعتا انت تبل ندحر نطب ندحر مصا توم دق عدكو قاليهم ابتا بوغن يمان نغبرا كله قاليهم بوغن صقام نغبرا كله قاليهم كعيله لنا نحج جردين انت جمرنا وحرشا تغبرنا يحشنا زبل كله حج انتاي تستفلالي برسبكتيف بمص تختع مص تمزراب بمصمو امچرشاشو نعها نولق خان بيتكا طراي ليكونس بحبار نخل خا تقمكا زخل وسانه نختوسن يتقمك مالتي ديسكورس تمبهالات مالتي مبهال نبلو زلنا وي ترخاتات نبلو زلنا بحنت معنت زبهال ديكونه اندا تدغاغمه خاولودو ناولودو بستفلالي غبابات زخيد مالتي زخا خمت نبلو زلنا كوميونيتي فطر محبرسبات يفطر زيوم كا حبراو زخونه شوتات لوم زن كوميونيتي حبراو شوتوناتهم كا بلصقنا هيوتهم دمع بلولو دتطعل وحسنت زرخبولو ندحر ابياتاو خناتات الله خاب اراويت زدحنلو خاب درقي مالس خاب درق زدحنلو ندرق تخلاخيلهم حاريسوم دم بمسنو غيرهم دنگلدم تحبابيروم زي نصقم نشغرات زحلفلو نصقاتات اكارخار زخونه صقاتات زماقللو اغبا بفطر مالت دحر كلا اقداس ነገር እቲ ቫልيو ابزي حاجه ناي صقاتات ممقال نبلا زلنا حاجه ديسكورس كمي يغيرو كبرتات فطر زبلنا نبتا اسخاز بالكايون تولد حد كبركو اي خاطر انيركا سخاتا تبلاز نبركا وخوليكو تزولوس تتمقال كاسي حد سخات فاليو سلازلكاي تنا حبرتسب فاليو كبر سلازلكاي مرزا حجي for granted to said ነገር አይኮነት ዝኾነ راندم ሰብ ረኺብካ حد ዝመገድ ብዘለኻ ይዓድ በአሜሪካሲ ከምታ ስኻት ሓስባ ይሓስብ ማለት አይኮነት ተሃኒጽካ ኢኻ ተሰርሕካ ኢኻ እንተስ በእምነት ካዲ እንተስ በባህል ካዲ ሕጅት ዲስኮርስ እንታይ ገይርካሎ ከምዚ ክብሪ ወይ ክብርታት ከም ዝህልወካ ግብረካ ኢኖቬሽን ካ ይፈጠርካ በተወሳኺ ኢኖቬሽን ማለት ካ ብልሓት ማለት ቀጻል ዝኾነ ነውሕ ዝኾነ መባሃላት ምዝራባት ምክታዕ ክመጽእ ከሎ ብዙሓት ሰባት ካ ዶሚኔትድ በዘይኮነ መቀድ ሓደ ዓብላል ሓይሊ እሱ ጥራይ ክዛረብ ናይ ጥራይ ስምዑን ዝብለካ ስርዓት ደይኮነ ብዙሕ ምንጭ ዘሎ ናይ ሓሳባት ምፍልፋል ክካየድ ከሎኻ እንታይ ይፈጠር እዚ ኢኖቬሽን ክፍጠር ይኽእል ማለት ካብ ናይ ሓደ ርእስስ
ናይ ብዙሓት ይኾን ማለት እዩ እዙን ኣካል ናይቲ ኣብ ዲስኮርስ ኣብ ምብሃላት እቲ ሕብረተሰብ ዝህቦ ኣገዳስነትን ቫልዩን ማለት እዩ ብኡ ቢሉ ከዓ ነቶም መራሕትኻ ከዓ ጎዳዮም ኣይኮነን እኮ ህዝባዊ ምብሃላት እቲ ህዝባዊ ፓብሊክ ዲስኮርስ እቲ ህዝቢ ተኣኪቡ ፓብሊክ ኦፒኒየን ከቆም ከሎ ህዝባዊ ዝኾነ ርእይቶታት ሓሳባት ከቆም ከሎ እንታይ ዝገብር ዝሕሸና ንኩልና ሲን ኤርትራ ሕድስ ብኸመይ መገዲ ሰላም ንፍጠር ኣላ ወይ ዝሓሸት ኤርትራ ብኸመይ መገዲ ንፍጠር ሰለስተ ኣብዚኣ ዘለና ሕድስ ተፈላለየ ኣጠማምታ ክህልወና ክእል እንድሕር ደይ ተዛሪብና ግን ዝኾነ ክዓውት ዝኽእል ስጉምቲ ክንወስድ ኣይንኽእልና እንተ ተዘራሪብና እንተ ተኻቲዕና ግን ናይ ሰለስተ ሓሳብ ኣብ ሓደ ክጥርና ፍቕእል ማለት እዩ ሕጂ ኸ እንታይ ይሕግዝ ከዓ ነቲ ዲሲዥን ሜኪንግ ዝበሃል ወይ ናይ ምውሳን ዓቕሚ ናይቲ ሕብረተሰብ ንዕኡ የበርትዖ ነቲ ንቕሓት ናይቲ ሕብረተሰብ ከዓ ከበርኾ ይኽእል ማለት እዩ ሕጂ እቲ ዲስኮርስ ብመገዲ ብህሎ ዝዓቢ ብመገዲ ብህሎ ዝትርንዕ ዓይነት ነገር ክኸውን ከሎ እቲ ክትበሃል መኽኣል ማለት ከዓ ክትህሉ ክትከውን መኽኣል ማለት እዩ ከም ሕብረተሰብ መባሃሊኻ ዳዓብሰካ ዳዓፅወካ ስርዓት ወይ ኩነታት እንድሕር ኣሎ ኣብ ዓድኻ ወይ ኣብቲ ትነብረሉ ከዓ ክትጥዕ ክትፈሪ ክትነብርን ክትህሉን ኣይከኣለን ማለት እዩ ሕጅተን ናተይ ኣጠማምታ ብከምዚአን ጠቃለላ ኻላ ብጣዕሚ ፅቡቅ ባርጨፊ ሕጂ ከይተሰከፍካ ግዜ እዘን ኩለን የኒ ክብለን ፀንሐሲ እቲ ቋንቋስ ከመይ ማእዝኖ ምክንያቱ እቲ ቋንቋ ኣብኡ ተሰፊ ዘሎ ብቲ ሕብረተሰብ እቲ ምብሃሃል እውን በቲ ቋንቋ ይኸውን ኩሉ ዋላ እቲ ትረኻ እውን ብኡ መገዲ ይኸውን ሕጂ ኣተኣሳሲርካ እቲ ናቱ ፅልዋን ናቱ ድረኽትን ኣብቲ ናህና ክብርታት ከተብርሃልና ኣራይ ፅቡቅ ሕጂ ዮናታን ፅቡቅ ገይሩ እቲ መንፀፍ ሰሪሕዎ ኣሎ ምናልባት ዕሙቕ ዝበለ ኣተናተና መቸም ካብኡ ላዕሊ ንገብሮ ይብላን ሓንሳብ እንታይ እዩ ተራ ሰብ ዘይርድኦ እንዳኾነ ገለ ዝብል ወቀሳ መፃና እንድዩ ግን ከምኡ ኢልካ ከይጀመርካ ከዓኒ ማለት እንታይ ትብል ከም ዘለካ እቲ ፍልጠት እውን ማሕበራዊ ክትካፍሎ ክትሻረክ ትኾንካ ብከምኡ ክጅመር ኣለዎ ሕጂ ከምዚ ዝበሎ ልክዕ መጀመርያ እታ ክትንፀር ዘለዋ ብዘይ ዲስኩር ብዘይ ዲስኮርስ ብዘይ ትረኻታት ብዘይ ምብህሃል ኮሚኒኬሽን ሕብረተሰብ የለን ህይወት የለን ንዓና ካብ እንስሳ ዝፈልየና እሱ እዩ ድሓር ውልቃዊ ይኮነ ማሕበራዊ እዩ ሕጂ ሓደ ሕብረተሰብ ክህሉ ተኮይኑ ክበሃል ኣለዎ ማዕልታዊ ህይወቱ ከምኡ ዝህነፅ ሕጂ ምስኡ ከዓ እቲ እንታይ እዮም ዝብልዎ ሶሻል ኦርደር ዝብልዎ ኣሎ ስርዓት ክህልዎ ኣሎ ሓደ ሕብረተሰብ ክነብር ከሎ ስርዓት ኣለዎ ልክ ከምቲ ኣብዚ ኣብ ሳይንስ ዘሎ ስርዓት ናይ ኣካል ናይ ከምኡ ጌርኩም ኣይተቃልሉ እዮም ዝብሉ ግን ኦርጋኒዝም ኣሎ ሕጂ ስርዓታት ኦርጋንስ ኣለዎ ምዕቡል ድዩ ዘይምዕቡል ኣብ ሓደ እዋን ሓደ ኣካሉ እንድሕር ሰኒፉ ንኣብነት ናይ ምሕቃቅ እንተዘየለ ጥዕና ይረክብኒ ማለት እዩ ወይ እቲ ናይ ዑደት እንተዘየለ ጥዕና ይረክብኒ ሕብረተሰብካ ከምኡ እዩ ማለት እዩ ሕጂ ቀፃሊ እቲ ቋንቋውን ሶሻል ፕራክቲስ ይብሎ ማሕበራውን ቋንቋውን ናይ ምብሃልን ቋንቋን ስለዚ ከምዚ ዑደት ልክዕ ክህሉ ኣሎ ሂወት ክህሉ ተኮይኑ እዚ ከዓ እዩ እቲ ኦርደር ወይ ከዓ ስርዓት ክህልዎ ዝገብሩ ኦርደር ማለት እንታይ ዓማፅ ንኸይህሉ ሓልዋ ካብ ድሕነት ካብ እንስሳ ካብ ዓመፅቲ ካብ ሸፋቱ ክድሕን ተኮይኑ ሃገር ናይ ገዛ ርእሱ ስርዓት የድልዮ ማለት እዩ ስለዚ ወዲሰብ እናማዕበለ ምስ መፀ ብዛዕባ ክትለ ነበርካ ዮናታን ትምዕባለ ደረጃ ምዕባለ ናይ ሕብረተሰባት ምስ መግዛእቲ ንሕና ርግፅ እቲ ማእሰርትን ፖሊስን ገለን መፅዮም እትሎ ዘለካ ናይ መጨቆኒ ትካላት መፅየን ሕጂ ሙሉእ ብሙሉእ ምኹናን ኣይኮነን ሕጂ ኣነ መግዛእቲ ዘበርከቶ ነገር የለን ማለት ኣይኮነን ግን እቲ ደረጃቲ ኣብኡ ነይሩ ድሓር መንግስትነት ዝበሃል መፅኡ መግዛእቲ መፅኡ ከምኡ እናበለ ቀፂሉ ማለት እዩ ድሓር ካብ ዘለናዮ በቲ ተበፂሑ ማለት እዩ ስጋዕ ክንደይ እቲ መንግስቲ ከዓ ናይ ብኡ እቲ ናይ ምግባት ድሓር ዓመፅ ናበይ ገፁ ከም ዝመፅእ ማለት እዩ
حجي اتياتات اتباتي كبرتات قنابل حجي ناي كوميونيكيشن كنقول تخينا بزح نغرات كمالا الله عب بغبو انتحر دا ምናልባት ዮናታን አጽብቆ ፈልጦ ይዚ ግን እቲ ሰብ ክርዳእካ ተኮይኑ እሞቲ ከምቲ ትደልዮ ፍፅመልካ እንተኮይኑ ቅድሚ ኩሉ ጥልዕና ዝበሃል ኣሎ ሲንሴሪቲ ዝብሎ ንሳተ ዘየላ እቲ ትብሎ ዘይተኣምነሉ እንተኮይኑ ወይ እቲ ትብሎ ካልእ እንተኮይኑ ንስኻ ኮሚኒኬት ኣይኮንካ ትገብር ዘለካ ትዋሳእ የለኻ ማለት እዩ ሕጂ ከም ባህሊ እቲ ቅንዕና እቲ ትብሎ እንታይ እዩ እቲ ሓደ ይርድኦ ዘሎ ሓደ ካብቲ ረቋሒታት እዩ ንዕርቂ ንኣብነት እዞም ጎረቤትና ኢትዮጵያውያን ኣሕዋትና እዞም ኣምሓርኛ ዝዛረቡ ሓደ ባህሊ ኣለዎም ሕና ቀደም ተማሂርና ኢና ናይ ሰምና ወርቂ ገለ ዝበሃል ስኻሲ ኣብ ትግርኛ ኣሎ ይበሃል ኣይደኖ ግን ከም ባህሊ ይኮነን ኣብኡ ዝሰረተ ባህሪ እዩ ብዛዕባኡ ብዙሓት ፃዓዱ እቶም ናይ ቀደም ኢትዮጵያን ስታዲስ እቶም ሪሰርቸርስ ዝበሃሉ ብዙሕ ፅሒፎም እዮም ብዛዕባኡ ሕጂ ኣብቲ ባህሊ ተሰረተ ስለ ዝኾነ እንታይ እዮም ዝብልዎ እዚ ጥዑም ኣይኮነን ንኮንፍሊክት ሬዞሉሽን ደሊበሬት ኣምቢጉቲ እዮም ዝብልዎ ኮነ ኢልካሲ ዘማትእ ንድሓር መዓልቱ ገለ ከምዚ ዓንቶ ዝነበርካ ኣይፍለጥን መህደም ክኾነካ ዝኽእል ዘረባ እናተዛረብካ ትኸይድ እዚ ከዓኒ መዓልታዊ ሂወት ናይቲ ተዛራባይ ናይቲ ቋንቋ እዩ ይብልዎ ገሊኦም ሰባት ኣለዉ ሓደ ፊሎዞፈር ኣሎ መን እዮም ዝብልዎ በኣምሓርኛ ፍልስፍና ክምህር ኢሉ ከማነ ቀደም ኣብቲ ግዜ ደርጊ ዕግርግር ነይሩ መሳይ ከበደ ዝብልዎ እዩ ሕጂ እንታይ እዩ ዝብል ሓሶት እዩ ዝገለ እዩ ዝብሎስ ከምኡ ይኮነን እዚ ኣርት እዩ እዚ ጥበብ እዩ ቅንየት እዩ እምበር ብዙሓት እንታይ እዮም ዝብሎን እዚ ናይቲ ባህሊ ከምኡ ክትከውን ይገብረካ እቲ ሂወት ባዕሉ ማለት እዩ ሕጂ ማሪና ኦታዋ ዝብላ ፀሓፍያ ናይ ኣብ ቀደም ኣዲስ ኣበባ ዩኒቨርስቲ መምህር ዝነበረት ኣብ ሪኮንሲሊየሽን ኣብ ኮንፍሊክት ሬዞሉሽን ፀገም እዩ ምክንያቱ ትብሎን ትሓስቦን በበይኑ እንተኮይኑ ፀገም ኣሎ ምስቲ ካልእ ንኣብነት ሓደ ወካል ክኸውን ኣለዎ ቫሊድ ስፖክስ ፐርሰን ክህልዎ ገለገለ ዝበሃል ሕጂ ኣብታ ቋንቋ ከይወፃና ማለት እየ እዚ ሓደ ኮይኑ ንሕና እንድሕሪት እንድሕር ተመሊስካ እቲ ታሪክ ናይቲ ኣገባባት ናይ ዋላ ፍትሒ በሎ ፍርዲ ክወሃብ ከሎ እቲ ቋንቋ ኡሎ ኩሉ ግዜ ተኣማሚንኩም ወዲእኩም ዲኹም ቃልኩም ድዩ ሽማግለ ክዕረቑ ፀኒሖም ተመሊሶም ከረጋግፁ ኣለዎም ልክ ከምዚ ዘመናዊ ቤት ፍርዲ ብዝዓዲ ዘሎ ማለት እዩ እዚኣን ኢልካ ሳድያ ቃልካ ድያ እወቃልና ይብሉ ብሓንሳብ ኮይኖም ማለት እዩ እሱ ጥራሕ ኣይኮነን እሱ ምስ ተወድአ ከዓ እቲ እንታይ ዝበሃል ምስል ኣሎ ነገር ወዲእካ ኖ ስጋ ወዲእካ ዓፅሚ ነገር ወዲእካ ፈፅሚ ዝብሎ ሕጂ ናይ ምፍፃም ናይ ኢንፎርስ ምግባር ስልጣን እውን ኣለዎ እቲ ሕብረተሰብ ሕጂ እዚታት እንዳሰማዕካ እዚ እንዳተባሃለካ ከሎ ክትጋገይ ትኽእል ኢኻ እንተዘይፈፂምካ እወ ተሰማሚዕ ኣለኹ እወ ቃልና እዩ ኢልካ እንተዘይፈፂምካ ከዓ እንታይ ይኸውን ኣሎ ማለት እዩ ከምቲ ክንብሎ ፀናሕና እቲ ሕፍረት እቲ ሸምሲ ክልተ ነገር እዩ ተዓዲ ትስከሞ እያ እቲ ውልቀ ሰብ ከዓ እቲ ውልቀ ሰብ ናቱ ምርጫ ኣለዎ ከም ዝበልካ ወዲ ሰብ ናቱ ኤጀንሲ ኣለዎ ናቱ ዊል ፓወር ኣለዎ ኣምላኽ እውን ምርጫ ሓጢኣትን ቁንዑ ክገብር ብናፅነት ሂቦ እዩ ግን እቲ ሕፍረት ውርደት ከዓኒ ኩሉ ግዜ እንታይ እዩ ዝገብር ከምዚ ንደራት እዩ ኩሉ ግዜ ነቲ ሰብ ተሕልና ትበሃል እያ ትመፅእ ማለት እዩ ሕጂ ስለዚ እቲ ስቕ ኣይነበረን ኩሉ ግዜ ምዝራብ ኣሎ ቁኑዕ ምዝራብ ክህልወካ ኣሎ ኣብ ብሕልፊ ኣብ መጋባእያ ኣብ እንታይ እዮም ዝብሉ ዋዕላ ጉዳይ ሃገር ጉዳይ ዓዲ ኣብ ዝፍፀመሉ ኣብቲ ድምፂ ዝወሃበሉ እዋን ኣዝዩ ዲሞክራሲያዊ ብዝኾነ ገባብ እዩ ኩሉ ድምፅታት ዝሓልፍ ኩሉ ሰብ ከዓ ነናቱ ድምፂ ይህልዎ ስለዚ እቲ ድምፂ ምሃብ እቲ ምግላፅ ስቕ ዘይምባል ምስ ሕጂ ዘሎ ሕጂ ሳይለንስ ከም ኖርሚ ተወሲዱ ዘሎ ከም ልሙድ ከም ንቡር ኮይኑ ኣብቲ እዋን ግን ምዝራብ ስለ ዝነበረ
نت حبرتسب سلة الزارب زالها كم خوينو اتي مورال اتي مورال فاليوز ويك اتي انتي نزول جروب موراليتيز والنايون كل جزء بمتاع غير مالتي وكب دمر نايتهم ولقي ولقي مالسي نورن كل على جرب زفولتو عبالات حبرتسب ناتي حبرتسب نخقصل قصالنتو كم حدا حبرتسب مو خا نتي نزي نتو حمقنتي جوجوين ريجوليت زقبر حقتها سلا زقومو حبرتسب قصلت عنا قالوا ስለዚህ ሂስቶሪካሊ ከምዚ ኣነ ንድሕሪ ተመሊሰ ዝዛረብ ዘለኹ ብዛዕባ እዚ ኣተሃላልዋና ኣብኡ ኣይኣትኹን ኣብዚኣ ደው ከብል ኣይ ቲንክ እኩል ተዛሪበ መስለኒ ثانك يو نانا بتعامل صبو حجيريها نايكل تيهم نحر لاجيب ناستي تي ولا بلمد نريو ابعد حجي اتوستو تزارب قال خبلهم كله سي تي اودا دقالات نتي ملكت نايت قانكا كمون اوشتم اسريت اومو سلازلو نت كبرتات نايتي حبرتسب كل جزء توم اب عرقي صوعو ويون اب شنقلنا صوعو وسنات يكونوا مالتي تنفتيهم ليزارو يكونوا نسوعو حجي تا سغر ملسي لبامي مالت هيكونن عشنات كساب دي تزاربسي كل جزء تم بهال يصير هنصكا جيجا خري خلون جيجا زبل حجي نالباش كتوسخال يابا يوناتان سي مستي صحاب زياده ناي فيرست هاند كستاكلو كاسل زخر نالباش ماتوتو نركبلكا خون سل زخل حجز نبلو زلنا مبهال قلعاسي كل جزء ابغزاسي توسن عدمتات اللوبتي كابي 10 حدا 10 غلطات كون كلها فلاي to discourse كمزي ولا تي كاميرا ناتي نايونين ناتي connection كون خدي تصلميتو نصنيو حجي to discourse أبوها كوفيلو زانتا خنقركا خلو بملكع صنصوا يخون بملكع استفعالي عينت مقدي نتي كبور بحالتاتي زم حلال فلكا مساليتات ناقبر دي خالدي قن كمزي كنسمعلو أبسقباكا أوان فلاي زوم نايشتو حجي بماتو تابلون دي بقالديو كابتي بيتسب الحكومة مالتي كلها بحدا عدمو خنكاسي موها ابتي بزح كتكسبو تخيل كاب صدرها كي كسب كي خاطر راغب دلها سلاز كامنا نحرتكا وانت خاصبو نقريلن بتوم دا ليها صني حدا عن بزح كيسا قرنا حجي ناي قالسن ناي قلن مينتاليتي زلو كوينو حجي ازيتاسي بخمي كحاوي خيل نابتي حويت نخمصسي كمي غيرنا اندو خنقبرو نخيل كم عينه استقبر هارمس يعني هاي يغنى لي ودي سألة طبق نتبي كم دي كتب له زت أنا حكاسي ترى نايتي قلعة كاب زعبة خلو تي كاب نقصنته كعبة خلو هتحسكا تي بأكل زعبيه وزي مجوبه قلت رايدي كنا تي تناتو spiritual nourishment ومنفسها زخون عبيت نايتي قلعة بزع قوينا نتذكر زلنا حجي بزع خبرتات نزارب كساب زهلنا حجي مس مودرنيتي وزمناونت مت حدا ساعبين انتنيرو بإيرترا رايكم كن نزارب زلو حجي بحفشة ولا خلها بزمعرب تي اب قطرات اب ناشو كوميونيتات زنبره حزبي ببزحنا بكتماتات قاعد جميرو شو سرحتنا ناي فابريكا سرحتنا ناي دوكان وزته خون جميرو افت معرب ابزي كم دناتنا عينت كونتكست ويكونتاتكا اب تحت جزاتي تعاسيبكا تسرح عند عمنا عند قال عند طلعن تسرح وي وتهدر تخون قال مالتي حجي نابت ختما متاو كمتصخ له كل غزين تايو خابتي ياتاوي محبرسبنا تكات ستراكشرد كوميونيتي كاوت في اللخا يخونمو ولاتي ابو ندوق غيرو زعبيوم تي كوميونيتي نتقال عزمهرو زنبر خغير جمر حجزي كترف زيكل كنتاتي مهنياتو معباللو كتما يخاد لها تقلعون قدم بيت مرت خيدالو حجي اتي فالي ست كبرتات تقلعه كابولدو كاب
كابتغسان ወይ እስልምና ኮይኑ አማን እስልምና ኮይኑ ካብቶም ሸኻት ካብቶም መምሃራኑ ጥራይ ደይኮነ በቀንዱ ካብ ቤት ትምህርቲ ካብኡ ብዝወስዶ ፍልጠት ካብኡ ብዝወስዶ ትረኻታት ብኡህነት ጅምር ማለት ሕጂ ገና ካብ ወዲ 5-6-7 ከሎ ተቆልዓሲ ተከም ዕድሚኡ ዝስራሓሉ ትረኻታት አሎ ጥዋያት አሎ ዝኸኣት ሓሲቡሉ ተሰሪዑ ማለት ኩሉ ፒን ፖይንት ኮይኑ እሱ ከም ሸቶ ዝቆምጦ ዓላማታት አጀንዳታት አሎ እቲ ካሪኩለም ዝስኢልካ ሃንደበት ዝስናዕ ኣይኮነን ሕጂ ብኾሚናው ንርኢ ሕጂ ዝተፈላለዩ ስርዓታት ክቀይሩ ከለዉ ሲ ሓድሽነናቶም ካሪኩለም ሒዞም ዝመፁ ኣብ ግዜ ሃይለ ስላሴ ዝነበረ ካሪኩለም እቲ ናይ ቋንቋ ትመሃረሉ መጽሐፍቲ ወላት ናይ ቋንቋ እንግሊዝ ትመሃረሉ ናይ አምሓርኛ ቋንቋ ትመሃረሉ ሕጂ ቃላት ጥራይ ደይኮንካ ትመሃር ወላት ተሓሳስባ ኢኻ ትመሃር ካብቲ መጽሐፍቲ ካብቲ ትረኻታት ትወስድ ማለት እዩ ጫልቱ ከምዚ ገይራ ክበሃል ከሎ ገዛኣ ከሲራ ከምዚ ገይራ ንሓዋታ ክስታይ ገይራ ንመምህርቲ ኣዚዛ ክበሃል ከሎ ብድሕሪኡ ዝቕመጥ ካልእ ክብርታት አሎ ማለት እዩ ሕጂ እቲ ኣብቲ ናይ ኤርትራ ከዓ ከምኡ ማለት እቲ ኣብ ቤት ትምህርቲ ሶራ ኣትሒዙ ዝነበረ እቲ መጽሓፍቲ እንተሪኢና ሕጂ እቲ ናይ ቋንቋ መምሃሪ ወላ ናይ ቁፅሪ መምሃሪ ዝነበረ ሕጂ ፀጋ ጦር ሰራዊት ኢዳ ቆሪፆማ ዝብል ሕጂ ዛንታ ኣሎ ሕጂ ናይ ሳልሳይ ክፍሊ ናይ ካልኣይ ክፍሊ መምሃሪ እዚ ሕጂ ናይ ትግርኛ መምሃሪ እዩ ዝኸውን ዘሎ ሕጂ እቲ ቆሪፆማ ታቀታ ሩታ ፂ ገለ ንዓይኻ ትመሃር እንደለካ ግን እቲ ገመል ንኣድገ ረኺባታ መዓልኪላታ ገለ ደይኮነ ድኾን ትፅንፅዋይሲ እቲ ካልእ ትረኻ ይኸውን ማለት ሕጂ ቋንቋ ዋላ እንዳተምሃረ ትዝመሃሮ ዘሎ ክብርታት ከመይ ይኸውን ገሊኡ ነይሩ ሕጂ ኣብ ናይ ቁፅሪ መጽሓፍቲ ዝነበረ ሓደ ተጋዳላይ 6 ጥይት ተነይሮኖስ ካብዘን 6 ጥይት 4 ኣምሓራይ ተቐቲሉለን ክንደይ ጥይት ተርፍኦ ይብለካ ሕጂ ኣብ እንቲ ድምራ ኣብ እንቲ ተጉድል ማለት ሕጂ ታቆፅሪ ጥራይ ኮንካ እንትመሃር ዘለካ ትረኻታት ሕጂ ንኣብነት እቲ ቅትለት እቲ ነቲ መሓራይ ዲሁማናይዝ ምግባር ሕጂ እንታይ ይኾናሉ ይሰርጽ አሉ ስርጸት እዩ ሕጂ እቲ አይዲዮሎጂ ንብሎ ዘለና ምስ ዲስኮርስ ኣብዘይ ዕድሚ ወላ ምስ ዓበዩን ወላ ክንዲሰብ ምስ ኣኸለ ሃይ ስኩል ንብለካ ብዘይ ተረዳእካ ምክንያት ናይ አይዲዮሎጂ ሓይል ኻስ እዩ ታ አይዲዮሎጂ ልክዕ ቃል የብላን ግን ምዕንዛር عنزاره ገለ ኢና ንብላ حجاب زي ሶሻል ሚዲያ ክንዘራረብ ከለና ከም ትዕንዝሮ ማለት ነትሰብ ወላ ቤተክርስቲያን ወናሎ ትዕንዛረ ሃይማኖት ናይ ክርስቶስ ናይ ፈጣሪ ተማሃር ደላኻ እንዳመሰረካስ ግን ንጉስ ፈጣሪ ድሾሞ ንጉስና ዶ በለልና ጾመ ንጉስ ገለ እንዳተባለ ዝዕንዘረካ ዝሰርጸልካ ዓይነት ብዙሓት ሓሳስባታት አሎ ማለት ሕጂ እንታይ ዝኾን ዘሎ እቲ ሕብረተሰባት ካብቲ ያታዊ ወይ ትራዲሽናል ዝነበረ አናባብሩ አተአኻኽቡ ካኡ ተበንጢሱ ብሰንክት ከተርፍ ዘይክእል ማለት ያ ዘመናዊ ሕጅሞ ፖስት ሞደርን ወይ ድሕረ ዘመናዊ ዓለሚና ወንዘለና አው ኻአቱ ከሎ እቲ ውላድ ኣብ ስኻኽ ትቋጣጥሮ ዘይትኽእል ከም ወላዲን ከም ሕብረተሰብን ክትቋጣጥሮ ዘይትኽእል አተሓሳስባታት ኮሙን አይዲዮሎጂስ ማለት ስነ ሓሳባት ክንብሎ ንኽእል ምዕንዛር ክንብሎ ንኽእል ናኡ ይጋለጽ ማለት እዩ እንዳዓበና ክንከይድ ከለና መዓልታውን ንሕና ኣዊና ንዕጠን ንዕንዘር ንውዕል ደለና ማለት ሕጂ ብሚድያ ብሎ ዛ ኣድቨርታይዝመንት ሕጂ መዋዓውዕ ናይ ፕሮዳክት ሕጂ ኣብ ዝምዕራብሲ ብዘይ መጠን ሕጂ ክስታይ ኮይና ኢና ተበሪዝና ኢና ንሕና ሕጂ ከምዚ ሓሸሽቲ ኢና ኮንሱመር ዝኾነ ካልቸር እዩ ዘለና ማለት ብጣዕሚ ኮንሱመሪስት ነቲ ሰብካ እንታይ ከም ዝኾኑ ዝገብሮ ሓጎስ ማለት እንታይ ማለት እዩ عاوت مالت انتاي مالت انتاي لك حجي جنزب مكاب مكينا مجزاء لحرنا مكينا مجزاء خا تغيرها انا عخا ارغتا عامتها بقاليت عامت جزات لك خاوز عبي جزا خت جز منسكا خلاي جزا خت وسخلو زغلو حجي دسرت الكا تمهارو عينت نجر قال مالت حجي ابي خا تمهارو خا اب ادفرتايزمنت اب تلفزيون اب بيت تمرتي اب تخبابي خا خبال كله كل حجي كت اليو خد كوللو تخيل نجر قالون ايكونن تترحاتات قال مالت حجي كنفتح انتينا خنقبر زلنا ندحر نبلالنا اتي ጨፈናውን አንቶይ ጽቡቕ ገልጻኒሩ እታ ንጽህና ትበሃል تا intention تحلنا أبتنجبره مبهالاتي تحلنا بتعمي أقداسي حج تعي حلنا عند حرال لأننا نتوم لك أنا عنق أنا ممهار تقولين تحلنا أنا بزعبة كندزت أيت نحدا حراين نحدا السودان انتقلت لك قليل لك كفوا أيت مرة انتقال بدحري تارجت تجبره
زلو حقناتات ويا تحساسباتات اسو خنوجد نخل مالت حجي اما مጨረሻ فتح زلو نابتاني عنتو يزمت انا ينتو انت الرادة انا بزعبا سلام بزعبا بلصقنا تي تراينا شوتو ناس اما مጨረشتو سلام يو نخلنا تي نقبرو تعريخون تي تنمنيو سي سلام نخلوني سلام مالتك انت يو ابسنس تكوينا دو كبل تي مقتتال دو كبل قالت راي يكون حجك زبال كبير كوينات قالون كوي لها بيرتاح حجونا زواقع برد دمص برتا يتسمعني خبالت ابسنس يزلنا حجي بت ابسنس لنردو زلنا حجي نحنا قلنا افتا بريزنس نحنكيت زلنا افتا هلاوي حجي تا هلاوي خانا يمنتا ناي فتح هلاوي ناي متعللاي هلاوي كمزا عنتو يزبلنا حجي ناي اخلنا يلكا من مقال ساد راي حجي ختم برنا تخلون أبعدنا مس limited زخون resources لنا ويوسون زخون تسقطات لنا يا أخلنا أي مبال هاي ما نتاو كبرتات يا تاو كبرتات حجي بوزح كاب كبرتات دحرنات إنت ناي إيرترا زي دعور بحالي زي يهتاوي زمناوي يكون اندا توهله بوزح تبورك يقول بوزح تالي بفلاي دحر 96 زنبره ناي 94 زنبره من مقيارات الزناي رشاف من ناي اوراجانا بزوبا غلز نبره خير كله بوزح كابتي ناي تحبرته سبا سرارع اودادباتاتون زي دحوري ماريتاو يقل اندا توهله معات قوم نغير زلو ناشحت عمتات قالتي حبرتسب كم سور تخيلو زصنحه لمدتاتن قرصاتن تبنتيسو تمنچتيو سلازتي كملز زلو ختكل دلو نابوتو ختكلالو بزي العالم ግን ሙሉ በሙሉ ናብትናይ ያታው ናብትናይ ቀደም ክትምለስ አይትخل انت ግዜ ስለስቀየረ ተዘበን ስለስተቀየረ ሕጅ እንዳዛነ ካጥራ ይኸውን ዝብል ሐሳብ ኣለኒ thank you ዮኒ ከፈና ናባህ አህመድ ሰዓት ተሐሲ አብነት እዚ ብረታዊ ቃልሲ አብኤርትራ ዝተኻየደሲ ብዙሕ ነገር ባሕጊግልና ብዘይ ቃል ዓለም كنزارب نحر كوينا مات مغنياتو حدا ابتناتنا لمداوي سرعيتات وي traditional system نولو كمو نابت كبرتاتنا هنا بزح استباح جوجل بسمكو مالتي نزي نمتنتان حجسي بخميو تسلي ونتنا هنا لمداوي سرعيتات وي كانت كبرتاتنا هنا بخمي تسلي و تبل عندنا ها بدحريون حجي كم post conflict زمات society مثلا النوس ولدوا في الله بزح نجر already استشرارف ولا توما بوتاتسي نعرضا بها تقادلا يكونوا ويون حجيوان ولا سراتا دوصعو قلعو سابوتاتهم اقلقلوت ويمونو حجي كاب دارقالته ولدو خوين الله مالتي دحرتي كونات والاون حجي تي مبحقاق نايت خبرتات كمو نايتي لمداوي ويكا بحلاوي سرعيتات نعناسي اتبيويو تبحقيقونا حجي ازسي اسك بخميت تنتنا نازي እንደገና ሀና ብትሕውየት ንኽን ከይድካስ ከምዘን ሕጂ ዮናታን ገለጽ ቧት ነጥራት ተጸኒሑ እንታይ ክግበር ዝግባእ ብኸመይና ዋላ ብሙሉ እንተዘይመለስናሲ ክንመልሶ ኣብቲ ትኽክለኛ ሓዲድ ክንእትዎ ነቲ ንእስ ወለዶ ካባና ጀሚርካ ብሓፂሩ ብዙሕ ከምዚ ዮናታን በሎስ ከይተረዳእና ዝሰረፀ ኣብ ውሽጥና ኣሎ نتي لمداوي نعيش خلنا كو اتليست نحنا زركبنا له بزح نغرات هالوي كاب دكنا جميركا ولا ونعيش حوارنا جميركا جنكا كمتنا هنا ونيشتي دي بصحهم كرسون دي بصحهم الله نحنا استانا نيشتي نالواش رقيبنا نكون تزامادنا شفنا عند حرينا هذا حاشه مالتي كسع صبو غيروم دغبزو اب حاشه بايتا عبيخم مالتي حجي ابزس دارغا ثلاثه ولد لنا ابجا اطرا خمان ولا مولو ولد زي كوناسي ثلاثه ابستف على ايراتات زعبنا لنا مالتي مو زين مسكي تنتنا لك هو قداسي تاجا منالبات
يوناتان تي تاريخهم متصاصو قال اللي في لون دي تي مغزاتي الكا دفر مغزاتي كساب كندي نتي لمدتاتن نتي يا تاتات كم زبح جوجو حق ازي ناي قدلي بحلي انا ما جبتي انت مبخ جوج بولو تي متخابسي نخل بحسب يكون تولي وندي كورس هذا جزء له كم تقول خمزي نحنا زركبنا له خستال له ولا سيتي قطرن ختمان نابنت تقدم على سيتي موفمنت كونات كي جمر زنا يسمعنا 5 غير زبلو تي ختماتات ختمنيا بزح يكون نيرو تي قطر إرترا خاني مس كله مالت أنبابرو ينيرو بزح يتتنكفن نيرو أجي أنا انتهي كم أبنت يمسا بزح جزي بزعبا زي كنت منا قال إذا كان بوتات ناي دا بوليسي قال حيزن مالتي نتي خدت منا نتي تقلوا ناي مجزاتن أميرا مو بحلفتي سوشيال كابيتال قال زبحال نتي محبراوي صقاتات كم قال لي عقبن اوصنيحن زبلو سوات አለው قال لي على غزي زغبركم مصنعات نيرو بعرف دك بوليسيوم بزحات انجي نغيرك انا رخون اوف كورس لمتام ابتمرتي نرجعوتات يوم كين اتي او حدا سب صحيفو له باي ذا واي ابزي لنكني ناي برهان ولد جبريل تبع بزي حدا ولد سب نيرو بزي لندن ناتو بايوغرافي صحيفه الله شديش شوعات كسرت زخون كونتريبيوتر صاروا تعمين صبغات كم ببا يدلي باي ذا واي غربيتي يا كم ببا دلي كتعبرني يا بتعم صبغت يا غربيتي نيرو ناتي منتر نيرو برهانه نوي حيفلطني جن ابت مستلالنا غزي بزحنا نراهم يرنا ود حلاوسن طعمي ابسنبل ود حلاوسن هو التاريخ تعمي معنات مساتي التاريخ ناتو صحات سواتهم كونتريبيوت جيرهم ولا تخصناش ولا دكتور دايما مسلك هذا اسمر يونيفرسيتي نيرو دكتور سولومون قبر جرجيس አዲስ አበባ እኮ حلقه نير معنا اجي زعبا سنبل يزارب زعبا تا هيوت ناي سنبل مالتي اجي كابتن بلوصات اوازلا كونتريبيوشن اجي تاخذ بالدلي خينو حالكم نالبات كان اوان علوسو اذا كان بوتاسي اتنسي جل عقيبن مالتي تمنى له بتحالوغن اتياتاو ባህል خالو دحر عوتات زغون اب تمرتي يفطرا تمزاسال خايت تاريخهم كان اجينا ابتا خستايك مصاكا انتاي تفطيرو مالت انديو اون منالوات ناي تخصنغاش كونتريبيوشن ونصبوتيا اب شديشته يز مقلوم ارترات بحال هاجر ارترات بحال كات ترسي شديشته بس احنا لنا ولودتات مالتي هم قداموت امريكا ازي زوم عساكر خلايو هم قداموت توم إليان مسيو بتفعله مغنات زاد خموم ديوم كله توم جزعت النورو توم مالت great grandfathers مالتي وحجي تنا عساكر قال أيوهم نعمل شجي سبت إحنا لنا مالتي عجيب زكاة خمسة لها شجي استنتر لنا بعد أنا أبتنا يقدر الجنريشن كون غينا مالتي سبعات نحرق اللفتوة تنيركا مالتي حجي anyway so هو تا كميجركا يحوي كميجركا فوسوكا كبار إن تحته نعم من تأجن بس من تأ كتأساسر دليل زاناي كان بوتات زوركا community مالتي كومات يا خا تفتر سلك مثلا كل جزء بزعوينا نزار كل جزء كومات مهمين مهم قبل قود قراب قبا إلنا إن هات بوليتيكا يتصلون نزل حج ناصع محبركم كفتر أي تخالد زي آخر من دقيقة بزح سبيز تجمع أي تخالتن السقاء تتصدمنا خاني السوتي سجر دوباوي ولا سجر هجراوي محدرة ولا سجر هجراوي مت زم صوص قدم أجي نحط يتقودي زلتي حبرة سبحة فشة
أنا أبزر زرات كابزي يوناتان زولون لعل خزارة بايكلني جن وان أي مثلا له نخوم وزخون جن نايم حقي زسق زفر كوناتات له بتي كم تمرات مالك كم حبرات سب ملالي حد حبرات سب سباهلو ناي باهلي ناي ياتا ناي بهلوتات ناي أمنت مور راس حجي من يحزو حجي تناي تقرينيا زخم نصنحنا حجي السو كله مغلصي مننت كطرح زي كونه ولا تتحساسبا خاون تي تأمرو خاي تأمرو نايتي حبرتسب ابت قنقا يزلو بحلف تمثلاتات سلمتاهم مثلاتات حيالات كوينهم سلمتاهم سقط زفطرو إلنا احنا حسب نقول عجب زعبو اذا حد تبصح يزلو خا اذن سمعو ازي ني ود سب كبرت زي مهاب ازي ناي جولن ستيتي خماقحا متقام عمت اب اوروبا نيرو تزغون زي ايرترا تفتيمو زلو كني فايلات مستخونه نيرو مالتي زي عمت ولا زبحت انت وتهدروا بهالزوم صو معات قعزه حيزمتي سلازي قليل ايكونن خمزولكو حجي سيكريسي نعملت اب زي مستراونت موسز بزي زم ناي ماويست قستاي زي انت ايز بحال زي ديمقراسياዊ ማእከላውነት ይብለካ ሕጂ ዲሞክራሲያዊ ማእከላውነት ማለት አማቱ ትእዛዝ ተቀበል እቲ ስለ ያለው ኦርኒክ ገለመለሎ ስራ መሰለ ብልካን እቲ ሓለቃ ግን መሰለ አለው ዛዕባ ዝዛረብ ስለዚ ሰባት ታሪኮም ባዕሎም ክትርፉ ኣብ ዘይክልሉ ድምፂ ከስምዕሉ ዘይክልሉ ደረጃ ወይ ታላልዋ ብዙሕ ነገር የምልጥ ኣሎ ማለት እዩ زعبا خاوم كتزارب هاي تخلون مالتي سخان نفسخا زعبا خاسين سخان نفسخا دمسخا وكيلكا كتقلص قلو كتواصل قلو زي تقل كونات هادي تفتير زولو انكون لا بدك مالتي السايلنس لأنه برناون حجي كم منتا كوينو خم حالي باهلو كوينو مالتي عنتو ناي سمنا ورق ناي اني بلوكم نيري نحناون تأتاتينا خيكون يفرحا كاي أب قل صحفات سرا خولو التراوان سي إلى سعادة مثلا انت له ميلا امبيفالنت وسواسي زخونه مرقص لو ابتي بوليتيكا مسمصخه قال يبل ما هو كن خمي غير كم هاجر كخمي غير كم مختل ما قال زبل حجي قصالي وسواسي باهل له ማለት حجي حسابك زي مغلاص وي سقطا ممرات زناي دارغا زوم نحنا وطمطم نزلنا تزي كوينو دارغا لعلي 9% كزارب زي مرت زغانا يتعنا يكون يا سلازي تا انت كبرالو كاب انا على بزح زبلاي بالليل مالتي وان اي مسقدنا وان مسمصي خات الزرب اب نور كوناتات خسر از نور يكون حزل ግን እቲ ሕብረተሰብ ክዓውድ ተኮይኑ ሓፈሻዊ ሕውየት ናይ ባህሊ እውን ከድልየካ እዩ ብሕልፊ ብሕልፊ ወለዶ ክቕፅል ተኮይኑ ከምዞም ጃሜይካስ ገለ ከይኮንካ ከለካ ቆርበትካ ፀሊም ግልፅካ ከዓኒ ቋንቋ ይብልካ ገለ ይብልካ ባህሊ ይብልካ ኮንካ ተርፍ ማለት እዩ ዮኒ ክምለሰካ እሞ ስቲል ተኣሳሳሪ እዩ ምክንያቱ ንምንታይ ኣብዚ ዝመላለሰኩም ዘለኹ እቲ زلينا زلوسي تي تصبو فلاي اب قدم زنبره لمدتات بمنصر زي غيزي امصو يلكا دوسدلو حدش كنكا نتزنبره بحقيقو مسكيجي هتكاي تصبو نغير ني كوينو كن نتحبرسب بسنيت مهنيات كلن نمصندل ناس مس مجمريا جمرنا سلامن غرچتاتن افاتاتحومن ناوينا كنتا سرونو حجي انتاي كتبرو ليدل الله تي ابتي لمداوي عود متيناسي ويكات تراديشنال فيلد كومون كبرتات بخلتا انغلو هندي دلي حدتي ليبرال فاليوز نقولو ويكا ليبرالاوي ويون نصا تحاسبا إلنا مسجيزي دمت حديش كبرتات مس مورال فاليوز نقولوا ويكا سنة مقبراوي
كبرتاتنا هنا نحررينا سي أبقل أوانسي conflict of values نرينا وي قريتشتات نايتي كبرتات نبعلو بمنصر تي moral value بمنصر تي liberal value سي كما كتبره لنا تقول مهنياتو هذا كان ورادرو لنا نزغلتيو كلاي كاب نايزي مقريتشاو نايزي كبرتاتو زي زمت قريتشت هنا له مهنياتو ولا سب مش نفسه الكونفليكت ياتي مالتي دمتو ناي حبرت سبو لمدتات الله وي كبرتات الله ويو بفلا مستسددنا مستسددك حجي انتي دخون دلو نفس خاطر حيكون كانت تصلو دلها نتبعد زلها ولا بأكل انت زي كدك بتليفون يبغى كومبليكيتات تقبل له وان ايكونن كمزي بقطع بقامكم دا تزاربك ختصلوهم طرح ديكونس ولا بروحو كمان طلو نيري ولا حجي شافنا ابناتكم وانسي ازناي معرباوያን ፊልምታት ሪኢኻ ኣብ ኣካይዳኻ ድዩ ኣዋልድ ኢምፕረስ ክትገብር ድዩ ካልእ ድዩ ዋላ እውን እቲ ኣብ ገዛ ቀደም ሕጂ ኣብቲ ናትኩም እዋን ምናልባሽ ምስ ስድራኻ ተሕልፎ ግዜ ባዕልኻ ኢኻ ትድርቶ ምክንያቱ ናብ ካልእ ምዕራባዊ ደምፀልካ ፅልዋ ግዜኻ ምንታይ ተሕልፎ ካልእ ነገር ስለ ዝመፅእ ደሎ ሕጂ ኻ ኣብ ርእሲኡ ንሱ ንሕና ወፂና ብብዝሒ بغض تنصلو لنا بوانكو ندا تزاربنا نتبوشت زلو سوتر حريكونها تي سيستم ابعد زلوون يدرتو لو مستي بالون مستعبرت صوبن كتفو زغبو غيزه ابرخاتات مسوم يطفولو كودا انتس نفسو خد عندي تخالدي حلفو دلو خالي نغرات كازيو حجي نزين تن كان صوتالن دلو سي تي مغريچاو ناي كبرتات فلايكا اتناي liberal values versus moral values زلو غريتشت يعني جمرمو فحنا بشفنا ونكملسينا እሺ هو ገፋሕ ከምዝ ትብላ ዘለኻ እቲ liberal values ምዕራባዊ ሰረትን መበቆልን ዘሎ በቲ ሓደ ወገን ግድን ኣይኮነን ንሕና ክንርዕሞ ማንያቱ እሱን ብናቱ አማጣጻ ብናቱ ዲስኮርስ ብናቱ ተራሃታት ዝቆመ ገለ እዩ ሕጂ ተቋንቋ ናቶ ማውሎ ተተሓሳስባ ናቶ ማውሎ ምኽንያታት አውሎ እቲ ቫሊዩስ ኢሎ ማቀሚጦሞ ዘሎ ኣብቲ ናይ ምዕራባዊ ወይቲ ዌስተርን ዲስኮርስ ሙሱ ተተሓይዙ ዝመጽኻቲ እቲ ሊበራል ዝበሃል ዘሎ ቫሊዩስ ማለት እዩ እዚ ሓደ ሸነኽ እዩ ደምዳምነት በገለ ይኮነን በቲ ኻለኻ ክንሕባሉ ዘይንኽእል ከዓ ኣብ ማለትሲ መናብርቲ ኢና ምስቶም ምዕራቡን ኣብ ሓደ መቓን ናይ ግዜ ኢና ንነብር ዘለና ኮንቴምፖራሪስ ብእንግሊሽ ከዓ ኩልናሲ ከምዚ ንሕና ሶምቶም ገዛእትስኮም ዓይነት ልምድሎም ወይ ከምዞም አንትሮፖሎጂስት ኤውሮጳውያን ዝገብርዎ ዝነበሩ ንዓና ኩሉ ግዜ ኣብ ድሕሪት ከም ንነብር ገይሮም ክቐምጡና ይደልዩ ሞሶም ከዓ ከም ዝተወንጨፉ ከም ዝማዕበሉ ወላ ንሕና ንርዕሞ ኢና ትኾም ዓይነት ኣባህላታት ቀዳማይ ዓለም ንብሎም ንዖም ካልኣይ ዓለም ንሕና ሳልሳይ ዓለም ኢና ሕጂ ታይ ማለት እዩ ሳልሳይሲ ኣይበፅሐና ኣሎ ብተቐዳማይ ሕጂ ድሕሪት ከም ዘለና ወላ ብግዜሲ ኣብ ቅድም ከም ዘለና ሶምካ ኣብ መጻኢ ኣብ ፊውቸር ከም ዘለዉ ጌርካ ዝጥመት ዓይነታት ተሓሳስባ ገለሉ ሕጂዚ ፕሮብለማቲክ እቲ ኣብቲ ወይ ፀገም ዘሎ ዓይነታት ተሓሳስባ እቶም ፖስት ኮሎኒያል ዝበሃሉ ወይ ነዚ ናይ መግዛእታዊ ተሓሳስባ ዝቃወሙ ሓሰብትን መራሕትን ከዓ አንጻር ዝደው ንኽንብል እዮም ዝምዕዱናን ዝምህሩናን ማለት እዩ ሕጂ እንታይ እዩ مسي حجزولو موائل مزي حجزولو زبن مزي زولو حزب عالمسي منابرتينا موارستي نايز زبن نايز غزي نايز تاريخ كابكونا مسኦም ንማቆሎ ዓይነት ክብርታት ክህሉ ግድነት ኣብቲ ንብሎ ደልና ሕጂ ንኣብነት ዩኒቨርሳል ዲክላሬሽን ኦፍ ሂውማን ራይትስ ዝበሃል ገለሉ ሕጂ ትናይ ዩኤን ወዲ ሰብሲ ዩኒቨርሳል ዝኾነ መሰላት ከም ዘለዎ ማለት እዩ ሕጂ ኣብ ባህሉ ኣብ ዓዱ ዝተፈላለዩ ዓይነት መሰላት ኣሎ ኣብቲ ህዝብታት ሕጂ ነዚ ቶም ገለ ስርዓታት ከም ዝኽጠይዎ ይደልሞ እዚ ኮነ ናይ ምዕራብ እዚ ሰብኣዊ መሰላት ዝበሃል ገለልካ ሕጂ ክትውግኖ ትደሊ ገለ ግን ሕራይ እንድሕር ናይ ምዕራብ ኢልካ እንድሕር ገዲፍካ ሞቲያታዊ
مسالات أفت عد خاز النبرة أفتم دقبات النبرة نعوها أخبير كي يتخيل الله خير حجي اتناتنا زعابيت أقم زخون زولو آيابتي سلزلنا هنا نتي ليبرال زبهال ويناي معرب زناي معربي زناي أمريكا زبلتنا زناي قلي نعناي ملكتناني خالوهم بلو قلي زبهال عينة أزهر أربعة طلبة بسرعة نتناتنا خا نتي نايدك أبات نتي ياتاوها أبت مجمرتا تسعات دحوري زي أيتكمني تواهيلوها تقحيفوها حجب بنايمن دال كم وقت كيد بنايمن فالي بنايمن كبرتاتي خاخت كيد حجنا بيها تمت زيرا تزي بحال مالتي زي بحال جن تي نتأمتون إحنا كريتيكالي وبنقفيتها عين خنت متجمر نازل رأينا اتناي تسرعت نعوز طعمه عينت أتحساسبا وكبرتاتي لهم زقولتو حجة كبرتاتنا يقدلي اتي متصمم اتي زي محتات اتي الشم بال زسروتو مالتي حجة ارتراودو خمز بلي ارتراودو يمارريو نحنا قد أجمع يبلنا نايبلنا جن مسمن تاي سبايدو هاي بلي سواين بيني يدزارب قال إذا حجز خبرتات نمان كتعمي خا سقطبل نمان كتعمي خا هاي ديتبل نمان كتعمي خا ديت مارر قال حجي ناتو مغنيات الله ناتو أماتات الله مالتي حجي إزي حدا خابتي نعنا زت أجمعنا زلو آيابتي ياتاوي آيابتي زمناوي مسمه الله ونها تم زحقنا وإذا سقينا زلو تصقم كوينو يسمعني مالتي بخمس غط متوي تي كمازازن خلقت الليبرالن تياتاو زبال كوادر روح الله مالتي مليسات وين ثانك يو تبو ثانك يو شافي ابجات وصلنا يا هو موساقي قرن راح زاكل خمسة تاكل صرحه تبي قريج أول مالسنا إحنا قداه نخون مالتي بحلفي أبدك مستخون أبدك مستهلو أجيتي انتهينا باللي أنا عنتوي مالسي كم حفرة السبسي تي مورال فاليوز تي محاسب حفرة تكون تي قرعاتسي نقول لها أنا بتصحنا يتم التعدي أقول شيء تكون إني أنا حجي إن مالت تينا تناقا درجة خمعل بالكل خان بزعبا هاجر كان حاسب كلنا خاني كم بتحدج أفز خير تحساس بالله كم زي ولا تنقول سنة حجي تمثل السيفيك رايتس بحال سيفيكاوي مسلات أو نوع زوجوس خويني تصنيع تاريخنا كمتنا أي كمتي يا تاوي أي كمتي بحلاوي أي مستي مزمان زمتي هذي توم كبرتات أجي أمونغو خمزلنا أمونغو صرفنا خوي نسمعك أجي بزع بنتات تمسس خيرها زي نريو زلنا بز بوليتيكاوي بايتاون بقى مونتايمو هاجر انديا بقى تحنقل تي أتحسس ما تخلونا زبل إز كولكتيف زخنة أتحسس بقى حتى أمره حتى حنقول تهلو الناس زبل سقطي زفتر أتحسس بحاجة تسخفي إذا أنت قبره له مالتي نتقول كسبسي نحكي مالتي يقوانا تقوله مالتي زي بالعلتو الكسب زفت صمدوا له قوانتي مالتي بتحدو كا تحسب قال لك خم قلت لي خم حجر كم حبرة حسب أجي نازي قريت تعتزي أبز مونغوسي أتألاليا ويك أقدات كنا لنا إزبل أنا مغناتو أجي ولا بسدة الحريقة حجي إرتراويان كابتوم قلتيفهم زي واحد وي ليست انتجريت زوجو حبرة سبات أنا قام له قال أي عندنا في الكاس زي محواس صارله مسيناتو نعوز مسلو تزي كوين مسعدة بحلفي تأمامينو كم زم I don't know أنا أنجلوفون فرانكوفون هيكون لكن الصوت راح يقولي إنه يفلتن أنا نفسها قلت أبيلكا خمسة داي محناخ قلب كلمي كم غير وخمسة واسع ونا يفلتن أجي خابت يوم I think أب تورنتو دي قالت تجاوب مثلا عتلة مثلا بزي خلت مجمرة خلت شيء أي كأونا وخمان إثيوبيا وين حشو قلت فهم استايقوا كمالت حجم الزناي انت عايز بلو زنابرة
لونج ديستانس ناشوناليزم قال ما لازم بعض شعوق تخونات خمس حج مالت كنا كنا 20 قال عمت مالتي كم عينت نجار يري حجيتي كولكتيف تحساسبا ጥሙራት ተሓሳስባ በተሓደጎን ጽቡቕ እዩ በተሓደጎን ከኣኒ ሓሳዩ ምክንያቱ መሰል ወዲ ሰብ መልሰብ ውልቀሰብ ስለ ዝግህዝ ማለት እዩ ከምዚ ትበል እዚ ኣይበሃልን እዩ ሃገርን እዚ ታይዶ እዚ ይሕፍረና እዩ ሞስኻ ኤርትራዊ ኮንካ ከምዚ ትኾንካ ናብዚ ብል ስለ ዝኸይድ ኩሉ ግዜ እትጸገም ኣሎ ከምዚ ንሪኦ ዘለና እዩ ድሓር ከዓ ከም ዝበልና እቲ ዳያስፖራ ከኣኒ በቲ ስግረ ሃገራዊ ስግረ ባሕራዊ ዓመፅ ናይ ባሕቂ ተሳቒዩ ምክንያቱ ከምድላይ ክሓስብ ኣይከኣለን ከምድላይ ሓሳቡ ክገልጽ ኣይክእል ዋላ ኣብ ግዳም ኮይኑ I think ሳይኸቡ ምላእ ኣላ ሓሲበ ነይረ ሕቶኻ ከም ተወሳኺ ሓቲትካ ንመስለኒ ኦኬ أنا أبان دي ملا لا يلك أبا الله هاجن حيس كي الله شفنا حجي نبتي قرب كتبروه اللي يزدل زلوا حجي مزز تأثري نمبره ويكان مردات هذا أكل تي legal pluralism نبلوسي ناتو تكبار أبي إرترا كمي نريو انتاي ينفتلنا أنا أبنت زي legal pluralism نبلوسي نقرجتات مفتاح يكون ويكا سلام مفتار كقبرلو زخل implications ويكا زنفتو أب كم زعينت efforts ويكا أب كم زعينت سعرتاسي انتاي أنفت كتعزيو هذا مستاق خبلات صنع كون جازئات تأساسر بحلفي اني اب قدام ننبر سواسي حجي نايزي كبرتات زي ناي مقرج او نايزي خبرتات زي قدات نفونا لنايزي مثلو حجي تكالات علوها تكالات ناي علم علوها تكالات نحنا بحل نخا حجي بحلفي اب نفتح قرجت سي كما تزخل تسقامي رأي كاملتي بتحدوغن كم حالي اب اوروبا اب امريكا تنبر سب مسال ابنت اب انتاي زبال حجي اب occupational therapy قال ما زبلو اب صراحه صقما قاطيمني بسنكخم كم زخوينه تصاوت بزيحني قال ما لك تخصص وي I don't know تكحاس اندحر انا بحقي عمق زبل خوينته زي لغاني كم زخوينه تጨنقي لك كذا خفتول تلقس سام بلع سام تكحاس تدل مالتي ولا تطول قسب كامسل الله اذا انا حجي كمزي بعد قال خون مالتي جنك اقول لك اخذه لك حجي بينا يا خا انا يتكالي تنعق زقربك بينا يا خا صقماتك تفتح كم حدي نعملت سيفيكاو زغنا نغرات كله خلينا برعنا اوف كورس بزح غزي بالفيزينا يفال كده تحاوسي ግን ፈቲኻ ጸሪካ ማለት ጸሎካ እዩ ሕጂ ኣብዚ ንኣብነት ናይ ምስልምና ኣብ ሸሪዓ ሓያል እምነት ሓያል ክብሪ ኣለዎን ሸሪዓ ኣብ ኩሉ ሕጂ እንታይ ኢና ንብል ዘለና ብዙሕነት ይሃሉ ክትብል ከለኻ እንታይ ማለት እዩ ናይ ተፈላለዩ ስርዓት ፍትሒ ኣገባባት ኣብ ሓደ ሃገር ክነብሩ ይኽእሉ እዮም ተጣሚሮም ክኸዱ ይኽእሉ እዮም ሓደ ከባቢ ከዓ ናቱ ስርዓተ ፍርዲ ስርዓተ ፍትሒ ይህልዎ ሕጂ ንመለስ ኣብ ሕጊ እናባ ይኮንና ንብል ዘለና ንሕና ዘለና ካብኡ ዝመፀ ክብርታት ኣሎ ኢና ዘለና ገሊኦም ከምዚ መላገፂ ገብርዎ እንዲኦም እንታይ እዮም ዘሎ እዚኣቶም ከ ንድሕሪት ድኦም ክምልስና ከምዚ ዞም ከምዚ ናይ በዓል ስዑዲ ኣብ ክንደይ ዘበናት ንድሕሪት ኢኻ ትሓስብ ዘይኮነሲ ከም ሕብረተሰብ ባህሊ ክህልወካ ኣለዎ ተዋሕደ ተኣፋታት ሓግርጭትካ ክህልወካ ኣለዎ ስለዚ ብሓፂሩ እንታይ ማለት እዩ ምናልባት ኣብ ካልእ እዋን ድሕሪ 2 መዓልቲ እውን ኣለኒ ዝኾነ መደብ ኣብኡ ምናልባት ምስቲ ዝለዓል ዘሎ ፀገም ናይ ኣብ ውሽጢ ናይ ኣብ ዝተፈላለየ ደረጃ ኢና ንሪኦ ሎካል ኣሎ እቲ ሃገራዊ ኣሎ እቲ
ዞባዊ ከአህጉራዊ ፀገማት ክህልወና ስለዝኽእል እዚታት ንኹሉ ከም እንታይ ኣኻትሎ ከስተኣናግድ ዝኽእል ባይታ ክንፈጥር ክንክእል ኣለና ናብ ዝብል እዩ ዝወስደካ ብዙሓኡ ከም ክለሳ ሓሳብ ክንትንትኖ ብዙሕ ኣድላይ ኮይኑ ይስማዓንን ግን ነቲ ኣተሃላልዋና ብሰንኪ ተተሃላልዋና ብሰንኪ ባህልና ምናልባት ከም ዘምፃኹ ኣብነት ናይ ሸሪዓና ኣብነት እውን ህያው እዩ ከምኡ ዓይነት ኣማራፅታት ምድላይሲ ፅቡቅ ሓጋዚ ንምባል እዚኣ ውድእ Thank you. تبون هذا لأن هو يبا علمه. طبعا. نيشك سيجر أنا عزينا لون. طبعا هو نو شافنا طبعا غيرو أبريهوا إذا legal pluralism تبل كابتا كبلازت أنها حتى أبنت جند حسابات النسي تا ناب معناتها ناب شريعة وينابتي ياتاوي لمدنا بقدم ديهم كتملسنا دليهم تبل لمت زغنت قبر مالت حجي إذا أون حنت خابتن ناي تعنتوي دتقصو زنوركو زي لينيار زغنة أمامتا ناي مودرنيتي بزعبا نفسنا خنحدرو زي قبرنا اتي اتناتنا لمدي اتناتنا ياتاخم دحر اب قدم اب دحريت كم زلو حجي تغزي انا نقمطلو حجي ندا ياتا ناي بوتاتنا ناي امنتنا غلسي غزي غلي يبلون كمزي لينيار يكون سرعه بناي غزي مسرع بقدم تختل زخيد غلي يكون حجي تقدم تختلنت مالتي لينياريتي زلو خزي بروبلم نايتي مودرنيتي نعناها بفلايت تمغزاتاونت كمص خلو خانتاي كم نخون غيرنا انفيريور كم نخون غيرنا مخنياتنا انا ابدحري تقميتنا نعنا ننبابرنا نتحساسبانا حجه حدا ود غطرسي ولا بتي خصينا كوي ولا بتي ترخاتاتنا مصحفتنا درفتاتنا فيلمتاتنا حجس نتود غطرسي كاب غطر نابس مراخ مص خلو حساب حجس زرش عند اخن بمنتاي زخون غليدوس كمزي كاب blown from the past عينت مشالو خاب قد مخلتميت 300 عمد زمص يركا تقربو غله حجي كومو عينت النبابرا ناي معذبن هيوت غلي يزوكل زلوبتي ابت ترخاتات ابت فيلمتات ابت درفتاتون ايردا كاني حجي كتريو خلاقاسي هونانتو تغطر دلايكا خيد بسنعه فقيد بعدو خلا خيد ب تسنيكيد ولا عسب كيتسي وانسي تخافلتنا يزلنا غزي غلينا كلنا حدا عينت غدايات لنا حدا عينت صقاتات لنا حدا عينت صقمات لنا كل سب انس زينا سمع اسنا راديو سمع وعل قال مالس ابكالي زبن غلي يدلو حجتي لينياريتي زبالتي قدم تختلنت نتي ناتنا ياتاوي ويناي دقباتاو زخونه تحسوتات نعو كم ننعق زغبرنا عينتات أمامتا بمجزاتاونت دحيروها بتي ناي إيرترا سرعتها بتي ساعات زي أقول بحلي دحور بحلي قال إن لا تبهلهم كم زخنن كم زنا زقبر عينتات أمامتا زي حدا خابتي كنو قدو زلنا كريتيكالي وي نقفتها بزخنا عينون كن حاسبوا له زقبانا كمخنياتو تصقاتاتنا ريسورسنا يو أبز ساعات زغات ليغال بلوراليزم وينا حقاوي مسرحات معناتها بزحنت يدخون دولو كنت بحنت ما قلت غيت بزحنت كله خانتاي دطقم انتيلنا وامو خنزارب كلنا قدم اخيواناون طبوغيرنا نزاربولو نيرنا ጨፈنا حسكاين كازارستون كباخا بزح زوسور كونيرو اتي نامنت ابز ترانزناشنال ابز سغرو دوباوي سغرو هاغراوي هالوات ابز زلنايسي اتي حقاوي مداي نايتن نبرلن زلنا هاغرات كفتحو زي غرچታት ጸገማት ኩነታት አሉ ናይ ሓዳር ጸገም ናምነት ክኾን ናብ ሓዳር ጸገም አጋጢሙ ሕድሲ ናብ ሕግ ተኸድካስ ፍትሕዮ ቆልዑት ክስታይ ግበር ተማቀሉ ገለ ይበቃ ምንሻሎ ፎርማሊቲ ተኸስታይሲ ከምዚ ብዙሕ ዝንትን ገለን ሽማግል እንዳባ ገለ ዝባሃል የለን ግርጭታትና ክፍታ ክላዓል ከሎ ብኸመይ ንፈትሖለና እቲ ኖሪ ትገለ ዝባሃል ሕጂ የለን ናብ ኣብ ዓዲ ሕግ ንናደልና ናብ ሕግ ንኺድልካ ትጓየ ትፍትንሞ እቲ ሕግ ኸኣ ፈጺሙ ኣብ ግምት ከእትዎ ዘይክእል ነትናትካ ሳይኪ ነትናትካ ተሓሳስባ ነትናትካ ኣካባውና ፈጺሙ ኢንተርቴይን ክገብር ወይ ኣብ ግምት ከእቱ ዘይክእል እዩ ናይተን ዘለና ሃገራት
ሕጊ ምክንያቱ ልክዑን ኣይንቃወሞምኩም ምዃኑ ንዓና ተባሂሉ ስለዚ ተሰርሐ ማለት እዩ ምክንያቱ ንኤርትራዊ ወዲ ኔፓል ወዲ ህንዲ እንዳበልካ ናይ ክንደይ ዓይነታት ተሓሳስባ እዚ ነቶም ደቂ ዓዲ ንዕኦም ብዝጥዕም መገዲ ዝተሰርሐ ሕጊ ገለ እዩ ስለዚ እቲ ብዙሕነት ናይ ሕጊ ክህልወና ኣብ ውሽጢ ዓድና ይኹን ወላ ኣብ ደገ ከምኡ ክንብል ከለና ከዓ ንድሕሪት ንመለስ ኣይኮነን ንብል ዘለና ድሕሪት ኣይኮነን ትያታናቲ እቲ ፀጋታትና ወላ እቲ እምነትና ናይ ቀደም ጌርካ ምሕሳብ እዚ ንባዕሉ ፕሮብለም እዩ እዚ ንባዕሉ ሲ ከም ተነቂሱ ክወፅእ ዘለዎ ናይ ድሕረ መግዛእታዊ ኣተሓሳስባ ወይ ድሑር ዝኾነ ፀገም ይትኾም ኢልካ ምሕሳብ ድሑር ዳ እምበር እቲ ናይ ያታዊ ዝኾነ ተሓሳስባ እሱ ኣይኮነን ድሑር ማለት ሲ ርትዓው ዘይኮነ ነገራት አሉ ሕጂ ኣብቲ ያታዊ ኣካይዳ ምዝሕጅ ዘለና ዓይነት ኣነባብራ ተሃላልዋ ክሰርሕ ኣፕሊካብል ዘይኮነ ነገራት አሉ ንዑ ኣይትጥቀመሉን ብልክዕ ገሊኡ ግን ኣዝዩ ማለት ሲ ሓያል ዝኾነ ክንደይ ግርጭታት ከዓ ዝፈትሕ ዘሎ ኣብ መንጎ ዝተፈላለዩ ዝተባእሱ ውልቀ ሰባት ይኹኑ ትካላት ይኹኑ መራሕቲ ውድባት ይኹኑ ዝተፈላለዩ ናይ ሽምግልና ስራሓት ንኣብነት ክካየድ ከሎ እሞኻቲ ኣብኡ ዝጥቀምሉ ዲስኮርስ ትተረኻታት ትባህሊ ብኸመይ መገዳእቱ ትእምነት ንባዕሉ ብኸመይ ኣቱ ተተኻፊልና ንኺድ ሕግና ኣኽቢርና ንኺድ ዝብል ዓይነት ኣጠማምታ እዚ ከም ክናዓቕ ዘይብሉ ዓይነት ፀጋታትና ገይረውን ክጥምቶ ይፈቱ ዋው ብጣዕሚ ናይ መወዳእታ ወሰለ ሃፅፈን ዓራይ እሺ መላታ ኣባት ያ እንታይ እቲ ኣብዛኛታት ኩላ ፀንሐሲ እቲ ሃላልዋና እንዲ ሕጂ እንታይ ኣሎ እዚ ሕጂ ንሕና ኤርትራውያን ኦኬ ካብ ኤርትራ ተሰዲድና ስደተኛታት ማለት እዩ ኣብ ዘለና ንዓና ዘራኽበና ብዙሕ ነገራት ኣሎ ጉዳይ ኤርትራዊ ይኸውን ትካላት ከኣኒ ምዕራባዊ ይኸውን ማለት እዩ ሕጂ ፀገም ክመፅእ ከሎ أنت ما قدرت راح يكون تنزله نغيت راح بقى حقوم وطايوم بقى هاي دقيقة تعتقها نغيت راح بتفردي نغيت وين نسألها قبل إن نقابلك أجي كم زي عينة وددر هلخ أجي مالت كسروا يزبزه ولا بزم عرب علمون بزح نقرات بعرقوا داي ولا كرايم ولا أبجبنون أتي الخبر حقن أتي ناي طبعا ناي خصوصا يزراروا بيوم تحشنا هنا تو جزء جنزاب يبلعي أتي ناي بيت فردي صقاتات يبلعي بحلف على العد الإنجليز كأن من قصص اللي تخاف لنا هذه يبلين تلك أو من قصة خاف لك حجة أو أنت خاتو له مالسي ب خطبوا له أدي زيتات نحنا منالبات جيجار ديت كهلونا كل جزء تعرقي تتصنح باهلي نحنا اب زمن ان نبرا يكون لنا زمن قال حيس كاز مسخص لك كم حدا ما بقول ايرتراوي قال امريكا تنبر تغل اوف كورس لانه زي حتى من ندخل احنا زي قلنا تبوخا أمزم يوروبا تلوب سيكون كان بعرف عابي 5 مساخة لازم منفسنا كل شيء أبت هاجرنا يزولو بوخا إلى نخيل بحلف قدايك أنا هاجر تقوينه فتي خاص عليك تمارات أسات كما صارلو لازم نزيتي قدام على الأمتين رتي حوي بزح النسي السون كم مراتي كم عدل كوهبو يقبع ما أنتي سلام أنتي كسانة تباهيلو زي أخبري لي إيه بزي أخود thank you very much يا بتعمي أغني لي زي ما تنصبوا نتبتات هم تشوفنا عن توزبل كيون حبيرنا كنبر ويكو إكزيست كنجبر دامبر كله أماراتوني بلناني مهنياتو أو اشتيرتها استفعله لمدتها استفعله بحالتات زلوا حبرته سبالو تقايلو تي حقاو بزحنات سي كلام مراتون يلا كم زبالكم هذا تليفون حجي سي تي بعض السوفت وير ابديت يوم دغبرو دا امبر مولو حدش يكون ندسرحو نتي جن فيرجن اب نغبرو فيرجن 1 2 3 دبل خيد جن تمسرتو كنت نامي جمرتاي حجي نتي لمداوي كايدانا خاسي كتم حيشو صبوي
ከምቲ ዮናታን ተጠቀስካዮ ኣብዚ ሕጂ እዋን ዘይሰርሕና ኣብነት ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብዙሕ ፀወታታት ዝገብር ገለ ብዙሕ ነይሩና እዩ ሱታት ኦፍ ኮርስ ተመሓይሾ ምስቲ ግዜ ምስ ዝኸይድ ጌርካ እቲ መሰረት ናይ ዝኾነ ይኹን ኣፈታታሓ ግርጭት ይኹን ክብርታት ይኹን ግን ኣበይ ክንረኽቦ ናብቲ ናይ ቀደም ክንመለስ ብዙሕ ፅቡቅ ነገር ኣለዎ ኣብኡ ተመርኪስካ ንዑ ኢኻ ቨርዥን ኣፕ እንዳገበርካ ወይ እንዳ ኣፕዴት እንዳገበርካ ክትከይድ ዝግባእ እምበር ብሙሉእ ጉሒፍካ ከም ብሓድሽ ልካ ከምዚ ኣስካላ ክዲብሲ እንድሕር 4-5 ብሓንሳብ ክትዲብ ፈቲንካሲ ሓንቲ እግራ እውን ኣይክትስዕብን እያ ክትወድቕ ኢኻ እንድሕሪት ኣብ ዝሓለፈ ምስ ዶክተር ሞጎስ ንዛረብ ነርና ብዛዕባ እዚ ልምድታሲ ሕጂ እንታይ ኣብነት ኣምፂለይ ኣብቲ ዞባዊ ምሕዳር ዝሰርሕ ስለ ዝነበረ ፋይላት ንግንፅል ነርና ኢሉኒ ሕጂ ኣብቲ እዋን ገድልሲ ኣብ 67 ገለ ይምርዓው ነይሮምሽ ሕጂ ስፔሲፊክ ፖርሽን ነይራው ሕቶ ነይራ ኢልዋ ብኸመይ ፈቲኽዮ ገለ ዓይነት ዝብል ተዋጊኡ ዘዋጊኡ ገለ ሕጂ ረአቲ እዚ ሕጂ ቫሊስ ናቶም ማለት እዩ ረዲኻን ሕጂ ብዛዕባ እዩ ክሳይ ዝገብረካ እንድሕር ኣሜሪካ ሪኢኻሲ ሕጂ ታም ሕጓግ ስረዮ ኣውይ ዘሎ ዳሓር ብኡ መጠን ኢልካ ኣብቲ ናይ ቴስዓ ዝተሰለፉ ገለኻ ክትሪኦም ከለኻ ሽዑ ቁሩብ ክቕየር ጀሚሩ ናብቲ ናይ ከመይ ገይረ ምዝ ሕብረት ክሳይ ቤተሰብ ምስርት ገለ ዝብል ኣረኣያታት ክመፅእ ጀሚሩ ኣብ ገለ እዋን እውን ነቲ ሕጂ ኣብዛ ዓዲ መብዛሕትኡ እዋን ሕጂ ደቂ ኣንስትዮና ሓንሳብ እቲ ምፅማድ ምስ ሓደ ወዲ ብዓይኒ ሴኪሪቲ ወይ ብውሕስነት እውን ርአየን ዋላ ኣብቲ ሜዳኻ ሕጂ እቶም ሓለፍቲ ንምንታይ ብዙሕ ኣዋልድ ሕራ ይብሎም ነይረ እንድሕር ሪኢኻ እቲ ምዕማፅ ዓመፃት ስለ ብዙሕ ዘጋጥመን እቶም ሓለፍቲ ዝሓሸ ሴኪሪቲ ህበን ማለት እዩ ምስኡስ ንዑሲ ክከላኸለላ ካብ ዝበዝሑ ኣብ ክንዲ ሓደ ተራ እንድሕር ኮይኑ ግን እቶም ልዕሊኡ ዘለዉ ኸማን ስለ ዝድንድንዎ ስቲል ዓመፃት ከጋጥመን ይመሳኪን ሕጂ እዚታት ክትሪኦ ከለኻ ከምዞ ትብሎ ፀናዕኹም እቲ ክብርታትና ብመንፅርቲ ናይ ብሓቂ ናይ ቀደም ሕብረተሰብናን ብመንፅርቲ ናይ ትገድልን እንድሕር ሪኢኻሲ ሰማይን መሬትን እዩ ድሓር ቅልጡፍ ዝኾነ ምሕጓግ እቲ ኣተሓዛነት ናይቲ ሕብረተሰብ በቲ ስርዓት ብፍላይ ከዓ ነዚ ኣቀላጢፎ ካብ መጠን ንላዕሊ ማለት እዩ ኣብ ርእሲኡ ተገዲድካ ከይተቐረብካ ነቲ ናይ ደገ ሕብረተሰብ ከይፈለጥካ ይህሩግ ክትብሎ ከለኻ ነዚ ስደት ከዓ ንሪኦ ኣለና ዘጋጥም ዘሎ ሕጂ እታ ናይ ትራንስናሽናል ኦፕሬሽን ወይ ከዓ ስግራ ሃገራዊ ጭቆና ዶ ክንብላ ክንመፃ ኢና ኣብ ካልእ እዋን ሎማዓንታይ ክንዛረበላ ኢና ቁሩብ ትንክፋቢልኩም ኣለኹም ግን ብሰፊሕ ክንዛረበላ ኢና ዝኸበርኩም ተኸታተልቲ ኣብ ቀፃሊ ነዚ ምስ ሰማዕኹም ትህቡና ርእቶታት ርኢና ከምኡውን እዚ ዝጠቐስናዮ ሕጂ እቲ ስግራ ሃገራዊ ፀቕጢ ወይ ጭቆና ንምንታይ ብኸመይ ከ ክንቃለሶ ንኽእል ብኸመይ ካብኡ ክንፈንጢስና ክንወፅእ ንኽእል ዝብሉ ኣርእስታት ሒዝና ክንምለሰኩም ኢና ንሎማዓንቲ ግን ኣብዚ ክንወድእ ኢና ስለዚ እዘን ኣቐዲምና ጌርናየን ዘለና ክፋላት ምስ ረኣኹም ኣብ ዝቕፅል ከዓ ካብቲ ናትኩም ርእቶ ተመርኪስና ከምኡውን እዚ ንብሎ ዘለና ነጥብታት ሒዝና ክንምለስ ኢና ዶክተር ጨፈን ሃይለማርያም ከምኡውን ዶክተር ዮናታን ፅገ ኣዝየ ደመስግነኩም ብዘይ መጠን ፅቡቅ መሃሪ ዝኾነ ፕሮግራም ነይሩና ይቐኒየለይ